बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वस्सलातु वस्सलामु अला सय्यिदिल अंबिया'i वल मुरसलीन मुहम्मद व आलिहि व सहबिहि मुसन्निफ रहमतुल्लाह तआला जी। अब यहाँ से ज़ातुल रिक़ा के मुतल्लिक़ ग़ज़वे ज़ातुल रिक़ा के मुतल्लिक़ जिक्र कर रहे हैं। इस ग़ज़वे का नाम ज़ातुल रिक़ा इस वजह से पड़ गया कि सहाबा किराम रिज़वानुल्लाहि तआला अलैहिम के पास अपने पाँव में पहनने के लिए जूते वगैरह भी नहीं थे। इस वजह से उन्होंने अपने पाँव के ऊपर कपड़े वगैरह लपेट रखे थे। इस वजह से इस ग़ज़वे को ग़ज़वे ज़ातुल रिक़ा से ताबीर किया जाता है जी। وقال ابن عباس رضي الله عنهما صلى النبي صلى الله عليه وسلم خوف بذي قرد. وقال بكر بن سواد قال حدثني زيد بن نافع عن ابي موسى ان جابر رضي الله عنه حدثه صلى النبي صلى الله عليه وسلم بهم يوم محارب وثعلبة. وقال ابن اسحاق سمعت وهب بن كيسان قال سمعت جابرا رضي الله عنه خرج النبي صلى الله عليه وسلم الى ذات بقاع النخل فلقي جماعا من غطفان ولم يكن قتال وخاف الناस بعضهم بعضا. सलातुल खौफ इस वक्त शुरू हुई और इस तरीके से हुजूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सलातुल खौफ पढ़ी जी। وصلى النبي صلى الله عليه وسلم ركعات الخوف. وقال يزيد عن سلمة غزوت مع النبي صلى الله عليه وسلم يوم القرد. حدثني محمد بن العلاء قال حدثنا ابو اسامة عن بريد بن عبد الله بن ابي بردة عن ابي بردة عن ابي موسى رضي الله عنه قال خرجنا مع النبي صلى الله عليه وسلم في غزاة ونحن ستة نفر بيننا بعير نعتقبه ونقضت اقدامنا ونقضت قدماي وسقطت اظفاري فكنا نلوح على ارجلنا الخرق فسميت غزوة ذات بقاع لما كنا نعصب من الخرق على ارجلنا. यानी पट्टियां वगैरह पांव पर बांधी हुई थी, इस वजह से इसका नाम ज़ातुल रिक़ा हो गया जी। وحدث ابو موسى بهذا ثم كره ذاك قال ما كنت اصنع بان نذكره كانه كره ان يكون شيء من عمله اشر. حدثنا ऐसे अमल जिसको तकलीफ हुई हो उसको छुपाना चाहिए, उसकी जगह पर कहते कि हमें इस अमल में ये तकलीफ हुई और ये बांधा और ये किया। इस वजह से वो नापसंद करते थे कि इसमें रियाकारी महसूस होती है, ये खलास का खिलाफ है जी। حدثنا قتيبة بن سعيد عن مالك عن يزيد بن رومان عن صالح بن خوات عن شهد مع رسول الله صلى الله عليه وسلم يوم ذات البقاع صلاة الخوف أن طائفة صفت معه وطائفة رجال العدو فصلى بالتي معه ركعة ثم ثبت قائما وأتموا لأنفسهم ثم انصرفوا فصفوا رجال العدو وجاءت الطائفة الأخرى فصلى بهم الركعة التي بقيت من صلاته ثم ثبت جالسا وأتموا لأنفسهم ثم سلم بهم. وقال معاذ قال حدثنا هشام عن ابي الزبير عن جابر رضي الله عنه قال كنا مع النبي صلى الله عليه وسلم بنقل فذكر بالصلاه الخوف. وقال مالك ذلك احسن ما سمعت في صلاه الخوف. تابعه الليث بن هشام عن زيد بن اسلم ان القاسم بن محمد حدثه صلى النبي صلى الله عليه وسلم في غزوه بني انمار. قال حدثنا مسدد قال حدثنا يحيى عن يحيى عن القاسم بن محمد صالح بن خوات عن سهل بن ابي خثمة رضي الله عنه قال يقوم الإمام مستقبل القبلة وطائفة منهم معه وطائفة من قبل العدو وجوههم إلى العدو فيصلي بالذين معه ركعة ثم يقومون فيركعون لأنفسهم ركعة ويسجدون سجدتين في مكانهم ثم يذهب هؤلاء إلى مقام أولئك فيجيء أولئك فيركعون بهم ركعة فلو سنتان ثم يركعون ويسجدون سجدتين. حدثنا مسدد قال حدثنا يحيى عن شعبة عن عبد الرحمن بن القاسم عن أبي عن صالح بن خوات عن سالم بن أبي حثمة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم مثله. حدثني محمد بن عبد الله قال حدثني ابن ابي حازم عن يحيى سمع القاسم قال اخبرني صالح بن خوات عن سالم رضي الله عنه حدثه قوله. حدثنا ابو اليمان قال اخبرنا شعب عن الزهري قال اخبرني سالم ان ابن عمر رضي الله عنهما قال غزوت مع رسول الله صلى الله عليه وسلم قبل نجد فوازينا العدو فصافحنا لهم. حدثنا مسدد قال حدثنا يزيد بن زرع قال حدثنا معاذ عن الزهري عن سالم بن عبد الله بن عمر عن ابي رضي الله عنه ان رسول الله صلى الله عليه وسلم صلى باحدى الطائفتين والطائفة الأخرى مواجهة العدو ثم انصرفوا فقاموا في مقام أصحابهم أولئك فجاء أولئك فصلى بهم ركعة ثم سلم عليهم ثم قام هؤلاء فقضوا ركعتهم وقام هؤلاء فقضوا ركعتهم. حدثنا أبو اليمان قال أخبرنا شعبة عن الزهري قال حدثني سنان وأبو سلمة أن جابر رضي الله عنه أخبر أنه غزا مع رسول الله صلى الله عليه وسلم قبل نجد
وحدثنا اسماعيل قال حدثني اخي عن سليمان عن محمد بن ابي عتيق عن ابي شهاب عن سنان بن ابي سنان الدوري عن جابر بن عبد الله رضي الله عنه اخبره انه غزا مع رسول الله صلى الله عليه وسلم قبل نجد فلما قفل رسول الله صلى الله عليه وسلم قفل معه وادركتهم القائلة في واد كثير للعباء فنزل رسول الله صلى الله عليه وسلم وتفرق الناس في العباء يستدلون بالشجر ونزل رسول الله صلى الله عليه وسلم صلى الله عليه वसल्लम और सहाबा किराम सब आराम करने लगे। हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दरख्त के नीचे आराम कर रहे थे, तलवार उसके ऊपर लटकाई। एक काफिर ने आकर तलवार हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम के ऊपर सौंप ली और कहा कौन बचाएगा। उस हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने कहा अल्लाह, वो वाक़या है। فعلق بها سيفه قال جابر فنمنا نومة ثم إذا رسول الله صلى الله عليه وسلم يدعونا فجئناه فإذا عنده أعرابي جالس فقال رسول الله صلى الله عليه وسلم إن هذا افترض سيفي وأنا نائم فاستيقظت وهو في يده سلطان فقال لي من يمنعك مني قلت الله فها هو ذا جالس ثم لم يعاقب رسول الله صلى الله عليه وسلم. وقال عمر قال حدثنا يحيى وابي كثير عن ابي سلمة عن جابر رضي الله عنه قال كنا مع النبي صلى الله عليه وسلم ذات لقاء فإذا أتينا على شجرة ظليلة تركناها للنبي صلى الله عليه وسلم فجاء رجل من المشركين وسيف النبي صلى الله عليه وسلم معلق بالشجرة فافترضه فقال تخافني قال لا قال فمن يمنعك مني قال الله فتهدد وهو أصحاب النبي صلى الله عليه وسلم وأقيمت الصلاة فصلى بطائفة ركعتين ثم تأخر وصلى بالطائفة الأخرى ركعتين وكان للنبي صلى الله عليه وسلم 4 وللقوم ركعتين. وقال مسدد عن أبي عوانة عن أبي بشر اسم الرجل غورس بن الحارث وقاتل فيها محارب خصفة. وقال أبو الزبير عن جابر رضي الله عنه كنا مع النبي صلى الله عليه وسلم فصلى الخوف. وقال أبو هريرة رضي الله عنه صليت مع النبي صلى الله عليه وسلم غزوة نجد صلاة الخوف وإنما جاء أبو هريرة رضي الله عنه إلى النبي صلى الله عليه وسلم أيام خيبر. باب غزوة بني مصطلق بن خزاعة وهي غزوة المريسية. وقال ابن إسحاق وذلك سنة ये वो गजवा है जिसमें हजरत आयशा सिद्दीक़ा रज़ियल्लाहु ताला अन्हा के ऊपर तहमत लगी थी और इसको का वाक़या पेश आया था। जी وقال مسلم أحمد سنة 40. وقال النعمان بن راشد عن الزهري كان حديث في غزوة المريسية. حدثنا قتيبة بن سعيد قال أخبرنا إسماعيل بن جعفر عن ربيعة بن أبي عبد الرحمن عن محمد بن يحيى بن حبان عن ابن محيرز أنه قال دخلت المسجد فرأيت أبا سعيد الخدري رضي الله عنه فجلست إليه فسألته عن العزل. قال أبو سعيد خرجنا مع رسول الله صلى الله عليه وسلم في غزوة بني المصطلق فأصبنا صبيا من سبي العرب فاشتهينا النساء فاشتدت علينا العزبة وأحبنا العزل فأردنا أن نعزل وقلنا نعزل ورسول الله صلى الله عليه وسلم بين أظهرنا قبل أن نسأله فسألناه عن ذلك فقال ما عليكم ألا تفعلوا مع نسبة كائنة إلى يوم القيامة إلا وهي كائنة. حدثنا محمود قال حدثنا عبد الرزاق قال أخبرنا معمر عن الزهري عن أبي سلمة عن جابر بن عبد الله رضي الله عنهما قال غزونا مع رسول الله صلى الله عليه وسلم غزوة نجد فلما أدركته القائلة وهو في واد كثير من عباده فنزل تحت شجرة واستظل بها وعلق سيفه فتفرق الناس في الشجر يستظلون وبينا نحن كذلك إذ دعانا رسول الله صلى الله عليه وسلم فجئنا فإذا أعرابي قاعد بين يديه فقال إن هذا أتاني وأنا نائم فخرج سيفي فاستيقظت وهو قائم على رأس مختلف سلطان قال من يمنعك مني قلت والله فشامه ثم قال فهو هذا قال ولم يعاقب رسول الله صلى الله عليه وسلم. باب غزوة أنمار. حدثنا آدم قال حدثنا ابن أبي ذئب قال حدثنا عثمان بن عبد الله بن سراقة عن جابر بن عبد الله الأنصاري رضي الله عنه قال رأيت النبي صلى الله عليه وسلم في غزوة أنمار يصلي على راحلته متوجه قبل المشرق متطوعا. باب حديث الإفك. الإفك والأفق بمنزلة النجس والنجس يقال إفك وأفق وأفق. حدثنا عبد العزيز بن عبد الله قال حدثنا ابراهيم بن سعد بن صالح بن ابن شهاب قال حدثنا عروة بن الزبير وسعيد بن المسيب وعلقمة بن وقاص وعبد الله بن عبد الله بن عتبة بن مسعود عن عائشة رضي الله عنها زوج النبي صلى الله عليه وسلم حين قال لها أهل الإفك ما قالوا وكلهم حدثني طائفة من حديثها وبعضهم كان أوعى لحديثها من بعض وأثبت له اختصاصا وقد وعيد عن كل رجل منهم الحديث الذي حدثني عن عائشة وبعض حديثهم يصدق بعضا وإن كان بعضهم أوعى له من بعض. قالوا قالت عائشة كان رسول الله صلى الله عليه وسلم كان رسول الله صلى الله عليه وسلم إذا أراد سفرا قرأ بين أزواجه وأيهن خرج سهم وأخرج بها رسول الله صلى الله عليه وسلم معه. قالت عائشة وأقرأ بيننا في غزوة غزاها فخرج فيها سهمي فخرجت مع رسول الله صلى الله عليه وسلم بعدما أنزل الحجاب وكنت أحمل في حوضة وأنزل فيه فصلنا حتى إذا فرغ حوضة में होती थी उसी हौदे में से उठाकर मुझे नीचे उतार दिया जाता था और उसी हौदे को फिर ऊँट के ऊपर बांध दिया जाता था.
فصلنا حتى إذا فرغ رسول الله صلى الله عليه وسلم من غزوته وتلك وقفل دنونا من المدينة قافلين آذن ليلة بالرحيل فقلنا حين آذن بالرحيل فمشيت حتى جاوزت الجيش فلما قضيت شاني أقبلت إلى رحلي فلمست صدري فإذا عقد لي من جزع بفار قد انقطع فرجعت فالتمست عقدي فأحبسني اتباعه قالت तलाश ने मुझे रोक दिया وأقبل الرهط الذي كان يرحلون بي فاحتملوا هودجي فرحلوه على بعير الذي كنت أركب عليه وهم يحسبون أني فيه وكان النساء إذا मैं उसमें मौजूद हूँ हालांकि हल्की फुल्की थी इसलिए ज्यादा वजन था भी नहीं وكان النساء إذ خفافا لم يهلبن ولم يغشهن اللحم إذا إنما يأكلن العلقة من الطعام कम खाना खाया करती थी फलम यस्तनकरी कौम इसलिए कौम ने उठाते वक्त कोई महसूस नहीं किया कि हजरत आयशा इसमें है या नहीं حين رفعوه وحملوه وكنت جارية حديثة السن فبعثوا الجمل فساروا ووجدت عقدي بعدما استمر الجيش فجئت منازلهم وليس منها معهم داع ولا مجيب فتيممت منزل الذي كنت به وظننت أنهم سيفقدوني فيرجعون إلي मैंने ये गुमान किया कि जब वो मुझे देखेंगे कि मैं अपने हौदत में नहीं हूँ तो मेरी तलाश होगी और यहाँ तलाश करने के लिए ही आएंगे कि यही से हम लोग निकले थे وبين أنا جالسة في منزلي غلبتني عيني فنمت وكان صفار المعطل السلمي ثم ذكواني من وراء الجيش فأصبح إن منزلي فرأى سواد إنسان نائم فعرفني حين رآني وكان رآني قبل الحجاب فاستيقظ باسترجاعه حين عرفني يعني उसने इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन पढ़ा उससे मैं उठ गई فقمرت وجهي بجلباب ووالله ما تكلمنا بكلمة ولا سمعت منه كلمة غير استرجاعه وهو حتى أناخ راحلته فوطي على يدها فقمت إليها فركبت فانطلق يقود الراحلة حتى أتينا الجيش موفرين في نحر الظهيرة وهم نزول قال सुबह से चले ज़हीरा यानी कबल जोहर से करीब पहले हम वहाँ पर पहुँचे जी قال فهلك من هلك وكان الذي تولى كبر जिन लोगों ने तहमत लगाई हलक मन हलक जी عبد الله بن أبي بن سلول وقال عروة أخبرت أنه كان يشاء ويتحدث عنه عنده فيغض ويستمعه ويستوشيه وقال عروة أيضا لم يسمي من هذه الإفك إلا حسان بن ثابت وميسر وأسادة وحمنة بن جحش في ناس آخرين तीन आदमी मुसलमानों के थे जो बेचारे फंस गए जी وغير أنه مصبت كما قال الله تعالى وإن كبر ذلك يقال عبد الله بن أبي بن سلول قال عروة كانت عائشة تكره أن يصب عندها حسان وتقول إنه الذي كان हजरत हसन को कोई बुरा बुलाता है तो हजरत आयशा नापसंद करती थी इस वजह से कि हजरत हसन हुजूर अकबर सल्लल्लाहु अलैहि वसल्लम के फेवर में बहुत ज्यादा अशार के जरिए से मदद करते थे فإن أبي ووالده وعرضي لعرض محمد منكم يقعوا قالت عائشة فقدمنا المدينة فاستبيت حين قدمت شهرا والناس يفيضون في قول أصحاب الإفك لا أشعر بشيء من ذلك وهو يريبني في وجهي أني لا أعرف من رسول الله صلى الله عليه وسلم اللطف الذي बस हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम से भी लुत्फ व मेहरबानी में पहले महसूस करती थी उसमें मुझे कमी महसूस हुई पहले बहुत ही ज्यादा हुजूर अकबर सल्लल्लाहु अलैहि वसल्लम की तरफ से अल्ताफ और मोहब्बत भरे अल्फाज हुआ करते थे अब सिर्फ इतना पूछते थे कैसी हो जी كنت أرى منه حين أشتكي إنما يدخل علي رسول الله صلى الله عليه وسلم فيسلم ثم يقول كيف فيكم ثم ينصرف فذلك يريبني ولا أشعر بالشر حتى خرجت حين رأيت فخرجت सारी चीजों के बावजूद मुझे पता ही नहीं कि क्या हो रहा है वो तो हजरत मिस्ता की अम्मा के साथ हम रात को निकले और उसने मिस्ता को कहा उन्होंने जब बात बताई तब मुझे मालूम हुआ कि 1 महीने से मेरा खिलाफ ये चल रहा है जी فخرجت معي أم مستحن قبل المناصع وكان متبرزنا وكنا لا نخرج إلا ليل وذلك قبل أن تتخذ الفروق قريبا من بيوتنا घर के पास बैतुल खला बनाने से पहले की बात है وأمرنا أمر العرب الأول في البرية पहले का अरब जो है वो घर के पास मौजूद की वजह से बैतुल खला नहीं बनाते थे हमेशा दूर जाया करते थे जी قبل الغاية وكنا نتأذى بالكنوف أن نتخذ عند بيوتنا قال فانطلقت وأنا وأم مستحن هي ابن أبي رهم بن المطلب بن عبد مناف وأمها بنت صخر بن عامر خالة أبي بكر الصديق وابن أبي سعد وسادة بن عباد بن المطلب فأقبلت وأنا وأم مستحن قبل بيتي حين خرجنا من شأننا فعثرت أم مستحن في مرتها فقالت تعيس مستح فقلت لها بئس ما قلت أتسبين رجلا شهيد بدرا فقالت أيهنتاه ولم تسمعي ما قال قالت وقلت ما قال قال فأخبرتني بقول أهل الإفك قالت فاستددت مرضا على مرض बीमार थी लेकिन इस बात को सुनकर मेरा मर्द बढ़ गया فلما رجعت إلى بيتي دخل علي رسول الله صلى الله عليه وسلم فسلم ثم قال كيف فيكم فقلت له أتأذن لي
अन अती अबू वसल्लम आए तो मैंने कहा आप मुझे इजाजत देते हैं कि मैं अपने अब्बा के घर चली जाऊं। قالت وأريد أن أستيقن الخبر من قبلهما قالت فأذن رسول الله صلى الله عليه وسلم فقلت اليوم يا أمتاه فأتى يتحدث الناس وقالت يا بنية هوني عليك فوالله لقلما كانت امرأة قد وضيئة عند رجل يحبها لها ضرائر إلا كسرنا عليها قالت فقلت سبحان الله أو لقد تحدث الناس بهذا सुभान अल्लाह, आपको मालूम है, मैं तो इसलिए कि आप लोगों को मालूम नहीं होगा, आपको मालूम है तो मुझे इत्तला क्यों नहीं किए। قالت فبقيت تلك الليلة حتى أصبحت لا يرفع لي دمع ولا أفتحل بنوم ثم أصبحت أبكي। जब मैं रात भर रोती रही, न तो मुझे नींद आई, न मेरा आंसू कम हुआ, न कुछ हुआ। قالت ودعا رسول الله صلى الله عليه وسلم علي بن أبي طالب وأسامة بن زيد حين استلبس الوحي। जब वही ठहर गई थी, उस वक्त वही नाजिल नहीं हो रही थी, तकरीबन 1 महीने से वही नाजिल नहीं हुई। जी يسألهما ويستشيرهما في فراق أهله قال فأما أسامة فأشار على رسول الله صلى الله عليه وسلم بالذي يعلم براءة أهله وبالذي يعلم له في سهمه في نفسه فقال أسامة أهلك ولا نعلم إلا خيرا وأما علي فقال يا رسول الله لم يزكي الله عليك والنساء اسمها كثير وسل الجارية تصدق قالت فدعا رسول الله صلى الله عليه وسلم بريدة فقال أي بريدة هل رأيت من شيء يريبك قالت له بريدة والذي بعثه بالحق ما رأيت عليها أمرا قط أقمصه غير أنها جارية حديثة السن تنام عن عجين أهلها فتأتي الداجن فتأكله قالت فقام رسول الله صلى الله عليه وسلم من يومه فاستأذن من عبد الله بن أبي وهو على المنبر فقال يا معشر المسلمين من يعذرني من رجل قد بلغني عنه أذاه في أهلي والله ما علمت على أهلي إلا خيرا ولقد ذكر رجلا ما علمت عليه إلا خيرا وما يذكر على أهلي إلا معي قالت فقام سعد أخو بني عبد الأشهر فقال أنا يا رسول الله أعذرك فإن كان من الأوس ضربت عنقه وإن كان من إخواننا من الخزرج أمرتنا ففعلنا أمرك قالت وقام رجل من الخزرج وكان أم حسن بنت عمه من فاقده وهو سعد بن عبادة وهو سيد الخزرج قالت وكان قبل ذلك رجلا صالحا ولكن احتملته الحمية यानी उनको हमियत, अपने कौम की हमियत ने लेवल में उनको فقال لسعد كذبت لأمر الله لا تقتلوا ولا تقدموا على قتله ولو كان من أهلك ما أحببت أن يقتل فقام أسيد بن حضير وهو ابن عم سعد فقال لسعد بن عبادة كذبت لأمر الله لنقتلنه فإنك منافق تجادل عن المنافقين قال فضل الحيان الأوسط और खर्च के दरमियान में जो पहले झगड़ा था सुलह हो गई थी, लेकिन अब फिर गोया के दरमियान में आग भड़क उठी। حتى هموا أن يقتتلوا ورسول الله صلى الله عليه وسلم قائم على المنبر قال فلم يزل رسول الله صلى الله عليه وسلم يخفضهم حتى سقطوا وسكت यानी चुप शांत कर रहे थे, युखफ़िज़ुहुम उनको मुतमईन कर रहे थे। حتى سقطوا وسكت قال فبقيت يوم ذلك كله لا يرقوني دمع ولا أفتحل بنومي قالت وأصبح أبواي عندي وقد بقيت ليلتين ويوما لا أفتحل यानी 2 रात 2 दिन से मुसलसल रोटी चली जा रही थी। तीसरा दिन हुआ कि सुबह के वक्त मेरे अब्बा जान, मेरी अम्मी मेरे पास आई और मुझे इतना दिलाने लगी कि इतना ज्यादा मत रो, कहीं ऐसा न हो कि तेरा जिगर फट जाए, तेरा इंतकाल हो जाए। لا أفتحل بنوم ولا يرقوني دم حتى إني لا أظن أن البكاء خالق كبدي فبين أبواي جالسان عندي وأنا أبكي فاستأذنت علي पड़ोस से एक औरत आई और उसने इजाजत तलब की कि मैं आ जाऊं, मैं बैठना चाहती हूँ, तो हमने उनको इजाजत दी, वो भी आई, वो बैठी। जब मुझे रोते हुए देखा तो उसने भी रोना शुरू कर दिया। من الأنصار فأذنت لها فجلست تبكي معي قالت فبين نحن على ذلك دخل رسول الله صلى الله عليه وسلم علينا فسلم ثم جلس قالت ولن يجلس عندي منذ हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम में तशरीफ लाए, सलाम किया और हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम आए तशरीफ लाए और हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम अलग बैठ गए। हालांकि इससे पहले जब तशरीफ लाते थे तो मेरे पास बैठा करते थे, लेकिन आज हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे पास नहीं बैठे। 1 महीना हो गया इस वाक़े को, लेकिन अभी तक वही नाजिल नहीं हुई। जी قالت فتشهد رسول الله صلى الله عليه وسلम حين जलस ثم قال अम्मा बाद वसल्लम ने आकर बैठकर बात शुरू की। सबसे पहले खुतबा पढ़ा और खुतबा पढ़ने के बाद कहा कि देखो ये ऐसा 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 है ऐसा है। जी إنه بلغني عنك كذا وكذا فإن كنت بريئة فسيبرك الله वहीं कुंती अलमंती अगर गड़बड़ हुई है, इरादा बुरा ख्याल हुआ है, फस्तगफिरुल्लाह व तूबी इलैहि, अल्लाह तबारक व तआला से इस्तिगफार करो, अल्लाह ताला तौबा कबूल कर लेगा। فإن العبد إذا اعترف ثم تاب تاب الله عليه قال فلما قال رسول الله صلى الله عليه वसल्लम वक़ालत قال सदना अगर हुजूर अकबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने ये फरमाया तो इस फरमाने से अब तक तो मेरे मुसलसल आंसू बह रहे थे, लेकिन अब एकदम मेरे आंसू बंद हो गए और क्या है, मैंने रोना बंद कर दिया।
माँ अहिस्समिनो क़तरतन, मा अहिस्सु मिन्हु क़तरतन, एक फ़क़ुल्तु कतरा लिअबी। भी मेरे आंख से नहीं निकला। और मैंने अब्बा जान से कहा, अब्बा जान जवाब दीजिए ना आप। अब्बा जान का मैं क्या हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम को मैं क्या जवाब दूं? अम्मा को मैंने कहा, अम्मा जान आप जवाब दीजिए। अम्मा ने कहा कि मैं क्या कहूँ हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम को? फ़क़ुल्तु लिअबी, फ़क़ुल्तु लिअबी अजीब रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम अन्नी फ़ीमा क़ाल, फ़क़ाल अबी वल्लाहि मा अदरी मा अक़ूलु लिरसूलिल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। फ़क़ुल्तु लिउम्मी अजीबी रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम फ़ीमा क़ाल, क़ालत उम्मी वल्लाहि मा अदरी मा अक़ूलु लिरसूलिल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। फ़क़ुल्तु व अना जारियतुन हदीथतु सिन्नी ला अक़रअ यानी मिन हजरत अल-क़ुरआन। आयशा ने, जब दोनों ने जवाब नहीं दिया, हजरत आयशा ने जवाब दिया और जवाब में ये कहा कि देखो मैं पाक हूँ, मैंने कुछ किया नहीं, लेकिन आप लोग उसको मानोगे नहीं। और अगर मैं ये कह दूं कि हाँ मुझसे गलती हो गई तो आप फौरन मान जाओगे, इसलिए कि आपके जहन में ये भरा पड़ा है कि ऐसा हुआ है। जी। ला अक़रअ मिन अल-क़ुरआन कसीरन इन्नी वल्लाहि लक़द अलिमतु लक़द समिअतु हाज़ा अल-हदीथ हत्ता इस्तक़र्रा फ़ी अनफुसिकुम व सद्दक़्तुम बिही व लइन क़ुल्तु लकुम इन्नी बरीअतुन ला तुसद्दिक़ूनी व लइन अअतरफ़्तु लकुम बिअम्रिन वल्लाहु यअलमु अन्नी मिन्हु बरीअतुन ला तुसद्दिक़ूनी फ़वल्लाहि ला अजिदु ली व लकुम मसलन इल्ला अबा यूसुफ़ हीन क़ाल फसब्रुन जमील वल्लाहुल मुस्तआनु अला मा तसिफ़ून सुम्मा तहव्वलतु वल्तजअतु अला फ़िराशी। और फिर मैं वहां से उठकर अपने बिस्तर पर चली गई। वल्लाहु यअलमु अन्नी हिनइज़िन बरीअतुन व अन्ना अल्लाह मुबर्रिई बिबराअती मैं वलकिन जानती थी, मैं बरी थी और मुझे मालूम था कि मेरा अल्लाह मेरी बारात को जाहिर करेगा, लेकिन मैं ये नहीं समझती थी कि मेरी बारात वही के जरिए से नाज़िल होगी, कुरान में आएगी और कयामत तक रहेगी। मैं तो समझी कि ख्वाब वगैरह दिखला दिया जाएगा और बता दिया जाएगा कि हजरत आयशा पाक है। जी। ما كنت أظن أن الله منزل في شأن وحيا يتلى لشأن في نفسه كان أحقر من أن يتكلم الله في بأمر ولكن كنت أرجو أن يرى رسول الله صلى الله عليه وسلم في النوم رؤيا يبرئني الله بها فوالله ما رمى رسول الله صلى الله عليه وسلم यानी वहां से हुजूर अकबर सल्लल्लाहु अलैहि वसल्लम दूर भी नहीं गए, हटे भी नहीं, आए थे, बातचीत हुई थी, वहीं बैठे हुए थे, वही शुरू हो गई। माँ रामा ما رمى رسول الله صلى الله عليه وسلم مجلسه ولا خرج أحد من أهل البيت حتى أنزل عليه فأخذه ما كان يأخذه من البرحاء حتى إنه لا يتحدر منه من العراق مثل الجبال وهو في يوم شات من ثقل القول الذي أنزل عليه. قالت فسقي عن رسول الله صلى الله عليه وسلم وهو يضحك فكان أول كلمة تكلم بها أن قال يا عائشة. यानी हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम पर वही खत्म होते ही हुजूर अकबर सल्लल्लाहु अलैहि वसल्लम एक गम और फिक्र और परेशानी लिए वो आए हुए थे, लेकिन वो चेहरे पर एकदम खुशी तारी हो गई। और खुशी तारी होने के बाद सबसे पहला जुमला जो हुजूर अकबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, या आयशा अम्मल्लाहु फक़द बर्रअकी। फ़क़ालत ली उम्मी क़ूमी इलैहि फ़क़ुल्तु वल्लाहि ला अक़ूमु। जाओ जाकर हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम का शुक्रिया अदा करो। अम्मू ने कहा जाओ जाकर शुक्रिया अदा करो। मैंने कहा कि मैं किसी का शुक्रिया अदा नहीं करूंगी, मेरे अल्लाह ने मेरी मदद की है, मैं अल्लाह का शुक्रिया अदा करती हूँ। फ़क़ुल्तु वल्लाहि ला अक़ूमु इलैहि फ़इन्नी ला अहमदु इल्लल्लाह क़ालत फ़अंज़लल्लाहु तआला इन्नल लज़ीना जाऊ बिल-इफ़्कि अला अशरल आयाति थुम्मा अंज़लल्लाहु हाज़ा फ़ी बराअती। وقال أبو بكر الصديق وكان ينفق على مستحيل وساسة لقرابته منه وفقره والله لا أنفق على نساء شيئا أبدا قال الذي قال لعائشة ما قال فأنزل الله ولا يأتل أولو الفضل منكم إلى قوله غفور رحيم. قال أبو بكر الصديق بلى والله إني لا أحب أن يغفر الله لي فرجع إلى مسح النفقة الذي كان ينفق عليه وقال والله لا أنزلها منه أبدا. قالت عائشة وكان رسول الله صلى الله عليه وسلم سأل زينب بنت جحش عن أمري فقال لزينب ماذا علمت أو رأيت؟ قالت يا رسول الله أحمي سمعي وبصري والله ما علمت إلا خيرا. قال عائشة وهي التي تسامنني من أزواج النبي صلى الله عليه وسلم فعصمها الله بالوراء. قالت وتفقت أختها حملة تحارب لها فهلكت في من هلك. قال ابن شهاب فهذا الذي بلغني من حديث هؤلاء غاتي ثم قال عروة قالت عائشة शेख गौरी रहमतुल्लाह कहते हैं कि हजरत आयशा सिद्दीक़ा रज़ियल्लाहु अन्हा की इफ्क की हदीस जो अभी पूरी तुमने सुनी, ये एक ही साथ एक आदमी से मैंने नहीं सुनी, बल्कि किसी से कुछ किसी से कुछ किसी से कुछ, और वो सब के सब मोतबर थे और उनसे सुनकर मैंने इस हदीस को गया कि इस तरतीब के साथ बयान किया है। قال ابن شهاب فهذا الذي بلغني من حديث هؤلاء الرجل ثم قال عمر قالت عائشة والله إن الرجل الذي قيل له ما قيل لا يقول سبحان الله فوالذي نفسي بيده ما كشفت من طرف أنثى قط. قالت ثم قتل بعد ذلك في سبيل الله. حدثنا عبد الله بن محمد قال أمر علي هشام بن يوسف من حمده قال أخبرنا معمر بن الزهري قال قال لي الوليد بن عبد الملك أبلغ أن عليا كان في من قضى عائشة قلت لا ولكن قد أخبرني رجلان من قومك أبو سلمة بن عبد الرحمن وأبو بكر بن عبد الرحمن بن الحارث أن عائشة رضي الله عنها قالت لهما كان علي مسلما في شانها. حدثنا أبو عبد الله بن محمد بن إسماعيل بن إبراهيم بن المغيرة النافعي رحمه الله عليه رحمة الله عليه قال حدثنا موسى بن إسماعيل قال حدثنا معاوية عن حسين عن أبي وائل قال حدثني مسروق بن الأجدع قال حدثتني أم رومان وهي أم عائشة
قالت بين أنا قاعدة أنا وعائشة إذ ولدت امرأة من الأنصار فقالت فعل الله بفلان وفعل. فقالت أم رومان وما ذاك؟ قالت إني في من حدث الحديث. قالت وما ذاك؟ قالت كذا وكذا. قالت عائشة سمع رسول الله صلى الله عليه وسلم؟ قالت نعم. قالت وأبو بكر؟ قالت نعم. فقالت مغشيا عليها فما أفقد إلا وعليها حمى بنافذ فطرحت عليها ثيابها فغطيتها. बेहोश हो गई और बुखार आ गया। فجاء النبي صلى الله عليه وسلم فقال ما شأن هذه؟ قلت يا رسول الله أخذت الحمى بنافذ؟ قال فلعل في حديث تحدث. قالت نعم. قال فقعدت عائشة فقالت والله لئن حلفت لا تصدقني ولئن قلت لا تعذرني مثلي ومثلكم كيعقوب وبني والله المستعان على ما تصفون. قالت فانصرف ولم يقل لي شيئا فانزل الله وعذرا. قالت بحمد الله لا بحمد أحد ولا بحمدك. حدثني يحيى قال حدثنا وكيع عن نافع بن عمر عن ابن مليكة عن ابن ابي مليكة عن عائشة رضي الله عنها كانت تقرأ إذ ترقونه بألسنتكم وتقول الورق والكذب. قال ابن ابي مليكة وكانت أعلم من غيرها بذلك لأنه نزل فيها. حدثنا عثمان بن ابي شيبة قال حدثنا صولة عن هشام عن ابيه قال ذهبت اسب حسان عند عائشة فقالت لا تسبوه فإنه كان ينافق عن رسول الله صلى الله عليه وسلم. وقالت عائشة استأذن النبي صلى الله عليه وسلم في هجاء المشركين قال كيف بنسبي؟ उस जमाने में हुजूर अकबर सल्लल्लाहु अलैहि वसल्लम की बुराई जो दूसरे अशार किया करते थे और उस जमाने का समझो वो क्या कहते हैं मीडिया यही था। वो अखबार वगैरह तो नहीं थे उस जमाने में, सबने रेडियो वगैरह भी नहीं था, लेकिन अशार कहे जाते थे और वो अशार इतने जल्दी लोगों में फैल जाया करते थे कि अभी अशार कहा और वो थोड़ी देर में पूरे मुल्क में अशार वो फैल गया। इसको इसने कहा, इसने कहा, इसने कहा। तो हुजूर अकबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने कहा कि इसका जवाब इसी तरीके से होना चाहिए और हजरत हसन ने कहा कि मैं जवाब देता हूँ। तो हुजूर अकबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि मेरा और इन लोगों का खानदान अबू जहल वगैरह का खानदान एक ही है। अब अगर तुम खानदान की बुराई करोगे तो उसमें मेरा नाम भी आ जाएगा, मेरा खानदान भी आ जाएगा। तो हजरत हसन ने कहा कि या रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जिस तरीके से आटे में से क्या है बाल को निकाला जाता है और आटे का कोई भी हिस्सा बाल पर नहीं आता, इस तरीके से मैं आपको इन लोगों के दरमियान में से निकाल दूंगा। और फिर हजरत हसन ने अशार कहे जी وقال محمد حدثنا عثمان بن فرقد قال سمعت هشام عن ابيه قال سبقت حسان وكان ممن كثر عليها. حدثني بشر بن خالد قال اخبرنا محمد بن جعفر عن شعبة سليمان عن हजरत हसन रज़ियल्लाहु तआला अन्हु भी हजरत आयशा सिद्दीक़ा रज़ियल्लाहु तआला अन्हा के तहमत लगाने वालों में नाम फंस गए थे जी। قال دخلت على عائشة رضي الله عنها وعندها حسن بن ثابت ينشدها شعرا يشبه بأبيات له وقال حسن نزل ما تزين بريبة وتصبح غرسي من لحوم الغوافل. فقالت له عائشة ولكنك لست كذلك. قال مسروق فقلت لا لم تأذني له أن يدخل عليك وقد قال الله تعالى والذي تولى كبره له عذاب عظيم. قالت وأي عذاب أشد من العمى؟ فقالت له إنه كان ينافق أو يهاجي عن رسول الله صلى الله عليه وسلم. बाबू गज़वत हुदैबिया मुसन्निफ रहमतुल्लाह ताला अलैह अब यहाँ से सुलह हुदैबिया जिसको कहते हैं ग़ज़वा हुदैबिया उसको यहाँ पर जिक्र कर रहे हैं। और ये वाक़या है हुज़ूर अकबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने ख्वाब देखा और सहाबाए किराम रिज़वानुल्लाहि ताला अलैहिम मजमून से तज़किरा किया कि हम उम्रा के लिए जा रहे हैं। तो क्योंकि मक्का से इनको मोहब्बत थी, मक्का इन लोगों का वतन था और थोड़े वो 6 साल हो गए थे, इस वजह से सबके दिल में जोश आ गया कि चलो मक्का जाना चाहिए, मक्का देखना चाहिए, उम्रा करना चाहिए। और इस तरीके से उम्रे के इरादे से वो लोग निकल गए। और जब हुदैबिया एक छोटा सा गांव था मक्का मुकर्रमा के करीब, वहाँ एक कुआं था, उस कुएं की वजह से जगह मशहूर थी, इस वजह से उसको हुदैबिया कहा जाता था। बहरहाल वहीं से फिर क्या है सारा वाक़या हुआ जो हुदैबिया के सिलसिले में हुआ था जी। حدثنا خالد بن مخلد قال حدثنا سليمان بن بلال قال حدثنا صالح بن قيسان عن عبيد الله بن عبد الله عن زيد بن خالد رضي الله عنه قال خرجنا مع رسول الله صلى الله عليه وسلم عام الحديبية فأصابنا مطر ذات ليلة فصلى لنا रात को बारिश हुई। हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सुबह को फरमाया कि बारिश हुई। लोगों ने बारिश होने की वजह से अपना ईमान को मजबूत किया और बाद लोगों ने ईमान को ज़ाया किया। जिन्होंने कहा कि अल्लाह के फजल से बारिश हुई वो तो अल्लाह तबारक व तआला ने उनके ऊपर करम किया, उनका ईमान बचा। और जिन्होंने कहा फुलाने सितारे की वजह से बारिश हुई उन्होंने गोया के कुफ्र किया जी।
فصلى لنا رسول الله صلى الله عليه وسلم الصبح ثم أقبل علينا فقال أتدرون ماذا قال ربكم؟ قلنا يا الله ورسوله أعلم. فقال قال الله أصبح من عبادي مؤمن بي وكافر بي، فأما من قال متنا برحمة الله وبرزق الله وبفضل الله فهو مؤمن بي كافر بكوكبي، واما من قال متنا بنجم كذا فهو مؤمن بكواكب كافر به. حدثنا عتبة بن خالد قال حدثنا همام عن قتادة ان انس رضي الله عنه اخبره قال ان اعتمر رسول الله صلى الله عليه वसल्लम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने कितने उम्रे किए, ये भी तुम्हारे सामने गुजरा था कि 4 उम्रे हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने किए हैं। एक उम्र यानी मक्का मुकर्रमा से हिजरत करने के बाद 4 उम्रे हुजूर अकबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने किए हैं। पहला उम्रा तो ये जिसके लिए अभी आए थे, दूसरा उम्रा उसका बाद जो दूसरे साल का उम्रा कज़ा के लिए आए, तीसरा उम्रा जब हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हज किया था उस वक्त किया हज के साथ, और चौथा उम्रा जायराना से हुजूर अकबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने किया। इस तरीके से 4 उम्रे हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने किए और एक हज किए। कुल्लुहुन्ना फी ज़िल क़अदति इल्ला allati कानत मा हज्जति उम्रतुन मिन हुदैबियति फी ज़िल क़अदति व उम्रतुन मिन al-आमिल मुक़बिल फी ज़िल क़अदति व उम्रतुन मिन al-जवाइज़ानति हैज़ु क़सम गनाइम हुनैन फी ज़िल क़अदति व उम्रतुन मा हज्जति। حدثنا سعيد بن ربيع قال حدثنا علي بن مبارك عن يحيى عن عبد الله بن ابي قتادة ان اباه رضي الله عنه حدثه قال انطلقنا مع النبي صلى الله عليه وسلم عام الحديبية فاحرم اصحابه ولم يحرم। यानी हुदैबिया के मुतालिक हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने कहा कि मैंने ख्वाब देखा है, उम्रा के लिए चलना हो, चलो। बहुत सारे हजरत तैयार हो गए, एहराम बांध लिया। जी حدثنا عبيد الله بن موسى عن اسرائيل عن ابي اسحاق عن البراء رضي الله عنه قال تعدون انتم الفتح فتح مكة وقد كان فتح مكة فتحا ونحن نعد الفتح ببيعة الرضوان يوم الحديبية كنا مع النبي صلى الله عليه वसल्लम। फतेह मक्का को तुम फतेह मक्का समझ रहे हो, और हम बैत रिजवान जो हुई थी जिसमें मुसलमान पश्ती के साथ सब कुछ मंजूर कर रहे थे बैत रिजवान में, और उस वक्त ये बैत रिजवान को हम समझ रहे थे कि यही फतेह मक्का है। समझना है कि इसी की वजह से फतेह मक्का में आसानी हो गई और मक्का मुकर्रमा फतह हो गया। जी 1400 साहबा हुजूर अकबर सल्लल्लाहु अलैहि वसल्लम के साथ उस वक्त उम्रा करने के लिए तैयार हो गए। فلم نترك فيها قطرة فبلغ ذلك النبي صلى الله عليه وسلم فأتاها فجلس على شفيرها ثم دعا بإناء من ماء فتوضأ ثم مضمض ودعا ثم صبه فيها فتركناها غير بعيد ثم إنا أصدرتنا بما شئنا نحن وركابنا. حدثني فضل بن يعقوب قال حدثنا الحسن بن محمد بن عيينة أبو علي الحراني وقال حدثنا زهير قال حدثنا أبو إسحاق قال أخبرنا البراء بن عازب رضي الله عنهما أنهم كانوا مع رسول الله صلى الله عليه وسلم يوم الحديبية 1400 أو أكثر فنزلوا على بئر فنزحوها فقال رسول الله صلى الله عليه वसल्लम जो था जिस कोहन के पास ये लोग उतरे थे हुदैबिया में, उसका पानी सारा का सारा 1400 आदमी ने निकाला तो खत्म हो गया। فأتوا रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम फातल बीरा वक़ाल अला शफीर सल्लल्लाहु अलैहि वसल्लम को जाकर शिकायत की, हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ लाए उस कुआं के पास और उस कुएं की मुंडेर के ऊपर बैठे, और बैठने के बाद ثم قال ائتوني بدلو من مائها فأوتي به فصبغ فدعا। हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फूंका और फूंकने के बाद वो पानी फिर कुएं में डाल दिया, अल्लाह ताला ने कुआं को फिर। ثم قال دعوها ساعة فأرووا أنفسهم وركابهم حتى ارتحلوا. حدثنا يوسف بن عيسى قال حدثنا ابن فضيل قال حدثنا حسين عن سالم عن جابر رضي الله عنه قال عطش الناس يوم الحديبية ورسول الله صلى الله عليه وسلم بين يدي ركوة فتوضأ من رسول الله एक रकवा था, मुश्किल जाता प्याला था जिसे हुजूर अकबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने वुजू किया। فتوضأ منها ثم أقبل الناس نحوه فقال رسول الله صلى الله عليه وسلم ما لكم؟ قالوا يا رسول الله ليس عندنا ماء نتوضأ به ولا نشرب إلا ما في ركوتك. قال فولى النبي صلى الله عليه وسلم يده في الركوة فجعل الماء يفور من بين أصابعه كأمثال العيون. قال فشربنا وتوضأنا فقلت لجابر كم كنا يومئذ؟ قال لو كنا 100,000 لكفأنا. قال كنا 15 100. 1500 थे। حدثنا سلطان بن محمد قال حدثنا يزيد بن زياد عن سعيد بن قتادة قلت لسعيد بن المسيب بلغ। अब इसमें इख्तिलाफ नहीं कि पहले तो 1400 था और 1500 हो गया, क्योंकि जंग करने वाले यानी उम्रा करने वाले थे 1400 थे, और 100 आदमी तो ऐसे काफिले में बेचने वाले हो ही जाया करते हैं, अपनी तिजारत करने वाले, तो 100 आदमी वो थे, उन सब मिलकर 1500 हो गए। जी كان يقول كانوا 14 100 فقال لي سعيد قال حدثني جابر كانوا 15 100 الذين بايعوا النبي صلى الله عليه وسلم يوم الحديبية تابعه أبو داود قال حدثنا قرة قتادة وتابعه محمد بن بشار قال حدثنا أبو داود قال حدثنا شعبة
حدثنا علي قال حدثنا سفيان قال عمرو سمعت جابر بن عبد الله رضي الله عنه قال قال لنا رسول الله صلى الله عليه وسلم يوم الحديبية أنتم خير أهل الأرض وكنا 1400 1400 आदमी थे हम। ولو كنت أبصر اليوم لأريتكم مكان الشجرة تبعه الأعمش سالما سمع جابر رضي الله عنه 1400 وقال عبيد الله بن معاذ قال حدثنا شعبة عن ابن مرة قال حدثنا عبد الله بن أبي أوفى رضي الله عنه قال كان أصحاب الشجرة 1300 وكانت أسلم ثمن المهاجرين حدثنا إبراهيم بن موسى قال أخبرنا عيسى यानी असलम कबीला के जो लोग थे वो 8% थे, यानी 1400 या 1400 में से 8वां हिस्सा ही लोगों का था। जी عن قيس أنه سمع مرداس الأسلمي رضي الله عنه يقول وكان من أصحاب الشجرة يقبض الصالحون الأول فالأول وتبقى حفالة كحفالة التمر والشعير لا يعبه الله بهم شيئا حدثنا علي بن عبد الله قال حدثنا سفيان عن الزهري عن عروة مروان والمسور بن مخاوة رضي الله عنه قال خرج النبي صلى الله عليه وسلم عام الحديبية في بضع عشرة مية من أصحابه فلما كان من الحليفة قلد الهدي وعاشر وأحرم منها لا أحصي كم سمعته من سفيان حتى سمعته يقول لا أحفظ من الزهري الإشعار والتقليد ولا أدري يعني موضع الإشعار والتقليد أو الحديث كله حدثنا الحسن بن خلف قال حدثنا إسحاق بن يوسف عن أبي بشير ورقاء عن ابن أبي نجيه المجاهد قال حدثني عبد الرحمن بن أبي ليلى عن كعب بن عجرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم رآه وقومه يسقط على وجهه فقال أيؤذيك همك؟ قال نعم فأمره رسول الله صلى الله عليه وسلم أن يحلق وهو من حدثه बाल में जूत थी, इस वजह से कहा कि सल मुंडा दो। जी لم يبين لهم أنهم يحلون بها وهم على طمع أن يدخلوا مكة فأنزل الله السكينة فأمره رسول الله صلى الله عليه وسلم أن يدعم فرقا بين 6 مساكين أو يهدى شاة أو يصوم 3 أيام حدثنا إسماعيل بن عبد الله قال حدثني مالك عن زيد بن أسلم عن أبي قال خرجت مع عمر بن الخطاب إلى السوق فلاحقت عمر امرأة شابة فقالت يا أمير المؤمنين هلك زوجي وترك صبية صغارا والله ما ينزجون قرآن ولا لهم زرع ولا زرع وخشيت أن تأكلهم الضبع। एक औरत भी और उसने कहा कि इसका बाप शहीद हो गया और हमारे पास खाने पीने का कुछ भी नहीं है। وأنا بنت خفاف بن إيمان الغفاري وقد شهد أبي حديبية مع النبي صلى الله عليه وسلم فوقف معها عمر ولم يمضي ثم قال مرحبا بنسب قريب ثم انصرف إلى ضعيف بعيد كان مربوطا في الدار فحمل عليه غرارتين ملاؤهما طعاما وحمل بينهما نفقة وثيابا ثم ناولها بختامه ثم قال اقداديه فلن يفني حتى يأتيكم الله بخير فقال رجل يا أمير المؤمنين أكثرت لها قال عمر ثقلتك أمك والله إني لأرى أبا هذه وأخاها وقد حاصر حصنا زمانا فافتتحاه ثم أصحابنا نستفيء سهمانهما فيه حدثني محمد بن رافع قال حدثنا شبابة بن سوار وأبو عمرو الفزاري قال حدثنا شعبة قال عن سعيد بن المسيب عن أبي رضي الله عنه قال لقد رأيت الشجرة ثم أتيتها بعد فلم أعرفها यानी वो दरख्त जिसके नीचे बैठकर क्या कहना है बबूल का दरख्त था, जिसके दरख्त के नीचे हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम बैठकर ये सहाबाए किराम रिज़वानुल्लाह तआला अलैहिम अजमईन से बैठ ली थी। मैं आया तो देखा मैंने तो ये दरख्त है, लेकिन दूसरे साल जब आया तो मैं भूल गया तो कौन सा दरख्त था जिस दरख्त के नीचे हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम बैठकर बैत रिज़वान की थी। फलम आरफ़ा وقال محمود ثم أنسيتها بعد حدثنا محمود قال حدثنا عبيد الله بن إسرائيل عن طارق بن عبد الرحمن قال إن تركت حاجا فمررت بقوم يصلون قلت ما هذا المسجد قالوا هذه الشجرة حيث بايع رسول الله صلى الله عليه وسلم। देखा कि लोग वहाँ एक जगह है, वहाँ पर सब नमाज पढ़ रहे, मैंने पूछा ये क्या कर रहे हैं? कहते ये वो जगह है कि जब हुजूर अकबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हुदैबिया के वक्त में बैत ली थी, बैत रिज़वान वो इस जगह ली थी, इस जगह की बरकत की वजह से ये लोग नमाज पढ़ रहे हैं। فأتيت سعيد بن المسيب فأخبرته فقال سعيد حدثني أبي أنه كان في من بايع رسول الله صلى الله عليه وسلم تحت الشجرة فقال فلما خرجنا من العام المقبل نسيناها ولم نقدر عليها فقال سعيد إن أصحاب محمد صلى الله عليه وسلم لم يعلموها وعلمتموها أنتم فأنتم أعلمون। यानी साहबा तो भूल गए और तुम्हें याद रह गया, तुम बहुत समझदार लोग हो, साहबा से भी बढ़ गए। जी حدثنا موسى قال حدثنا ابو عمرو قال حدثنا طارق بن سعيد النبي رضي الله عنه فرجعنا اليها فاعطيت علينا حدثنا قميصة قال حدثنا سفيان بن طارق ذكر عند سعيد بن المسيب الشيخ فلاحق فقال اخبرني ابي وكان شهيدا حدثنا ادم بن ابي ياسر قال حدثنا شعبة عن ابن مرة قال سمعت عبد الله بن ابي اوفى رضي الله عنه وكان من اصحاب الشجرة قال كان النبي صلى الله عليه وسلم إذا أتاه قوم بصدقة فقال اللهم صل عليهم فأتاه أبي بصدقته فقال اللهم صل على أهل أبي أوفى
حدثنا اسماعيل بن اخي سليمان بن يحيى بن عبد بن تميم رضي الله عنه قال لما كان يوم الحرة والناس يبايعون لعبد الله بن حنظلة فقال ابن زيد على ما يبايع ابن حنظلة الناس قيل له على الموت قال لا أبايع على ذلك أحدا بعد رسول الله صلى الله عليه وسلم وكان شهيدا معه الحديبية. حدثنا يحيى بن يعلى المحاربي قال حدثنا ابي قال حدثنا اياس بن سلمة بن العقوي قال حدثني ابي رضي الله عنه وكان من اصحاب الشجرة قال كنا نصلي مع النبي صلى الله عليه وسلم الجمعة ثم ننصرف وليس للحيطان ظل يستظل فيه. यानी बिल्कुल जवाल के बाद फौरन हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम जुमा पढ़ा करते थे, इस वजह से दीवारों का दरख्त वगैरह का भी साया भी नहीं पड़ता था, इसलिए कि सूरज तो बिल्कुल सर पर है जी। حدثنا قتيبة بن سعيد قال حدثنا حاتم بن يزيد بن ابي عبيد قال قلت لسلمة بن العقوي على اي شيء بايعت رسول الله صلى الله عليه وسلم يوم الحديبية قال على الموت. حدثني احمد بن اشكاب قال حدثنا محمد بن فضيل عن العلاء بن مسيب عن ابيه قال لقيت البراء بن عازب فقلت طوبى لك صحبت رسول الله صلى الله عليه وسلم وبايعته تحت الشجرة فقال يا ابن اخي انك لا تدري ما حدثنا بعده. حدثنا اسحاق قال حدثنا يحيى بن صالح قال حدثنا معاوية هو بن سلام عن يحيى بن قلابة عن ثابت بن الضحاك اخبره انه بايع النبي صلى الله عليه وسلم تحت الشجرة. حدثني احمد بن اسحاق قال حدثنا عثمان بن عمر قال اخبرنا شعبة قال الله عن سيدنا مالك رضي الله عنه انا فتحنا له فتحا مبينا قال على حجره وقال اصحابه هنيئا مريا فما لنا فانزل الله ليدخل المؤمنين والمؤمنات جنات. وقال شعبة فقدمت الكوفة فحدثت بهذا كله عن قتادة ثم رجعت فذكرت له فقال اما انا فتحنا لك فعن انس واما هنيئا مريا فعن كلمة. حدثنا عبد الله بن محمد قال حدثنا معاذ قال حدثنا اسرائيل عن جزاد بن زاهد الاسلمي عن ابي رضي الله عنه وكان ممن شهد الشجرة قال إني لأوقد تحت القدور بنوخم الحمور إذ نادى منادي رسول الله صلى الله عليه وسلم إن رسول الله صلى الله عليه وسلم ينهاكم عن نوخم الحمور. وعن مجزاد عن رجل منهم من أصحاب الشجرة اسمه أهبار بن أوس وكان اشتكى ركبته فكان إذا سجد यानी उनके रुकबा यानी घुटने में तकलीफ थी, उसकी शिकायत कर रहे थे। फकान इदा सजद जआल तहत रुकबतैहि विसादतन, सजदा करते थे तब घुटने के नीचे कोई तकिया वगैरह रखते थे कि जिसकी वजह से तकिया करते वक्त पांव पर वजन पड़े तो वो घुटना दुखे ना। जी حدثنا محمد بن بشار قال حدثنا ابن ابي عدي عن شعبة عن يحيى بن سعيد بن مشير بن يسار عن سويد بن نعمان وكان من اصحاب الشجرة كان رسول الله صلى الله عليه وسلم واصحابه وابن بصريح فلاقوه تابعه معاذ بن شعبة. حدثنا محمد بن حاتم بن بزير قال حدثنا شاذان عن شعبة عن ابي جمرة قال سألت عائشة بن عمرو وكان من اصحاب النبي صلى الله عليه وسلم من اصحاب الشجرة هل ينقض الذكر؟ قال اذا اوترت من اوله فلا تؤتي من اخره. حدثني عبد الله بن يوسف قال اخبرنا مالك عن زيد بن اسلم عن ابي رضي الله عنه ان رسول الله صلى الله عليه وسلم كان يسير في بعض اسفاره وعمر بن الخطاب يسير معه ليلا فساله عمر بن الخطاب عن شيء فلم يجب رسول الله صلى الله عليه وسلم. हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम से हजरत उमर ने कुछ कहा, हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जवाब नहीं दिया। ثم ساله فلم يجب وقال عمر بن الخطاب हजरत उमर रज़ियल्लाहु ताला अन्हु ने खुद अपने आप से कहा कि उमर तेरी मार हुए वही के नाजिल होने का जमाना है, तो बार बार पूछ रहा है, हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम जवाब नहीं दे रहे, कभी ऊपर से अभी कहीं वही आ गई तेरे खिलाफ, तो क्या होगा। فقالت أمك يا عمر نظرت رسول الله صلى الله عليه وسلم 3 مرات كل ذلك لا يجيبك قال عمر इस वजह से मैंने अपनी उठनी को हरकत दी और हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम के पास से भागकर काफिला जो आगे चला जा रहा था उस काफिले में मैं सबसे आगे निकल गया, दूर से दूर चला गया। जी ثم تقدمت امام المسلمين وخشيت ان ينزل في قرآن और मुझे डर लगने लगा कि कहीं मेरे खिलाफ कुरान नाजिल ना हो। وما नशिबत صارخ يصرخ به थोड़ी देर हुई थी इतने में आवाज देने वाला आवाज दे रहा है कि उमर इब्न खत्ताब कहाँ है, तुमको हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम बुला रहे हैं। मैं डर गया तो भाई कुछ न कुछ आयत नाजिल हो गई। قال فقلت لقد خشيت ان يكون قد نزل في قرآن وجئت رسول الله صلى الله عليه وسلم فسلمت عليه فقال मैं हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम के पास आया और आकर मैंने हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम से सवाल किया और सलाम किया तो हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मुझे फरमाया लक़द उन्ज़िलत अलैहि लैलतन सूरतुन हिय, रात में एक सूरत मुझ पर नाज़िल हुई है, हिय अहब्बु इलैया, वो सूरत मुझे बहुत ही महबूब है, बहुत ही पसंद है इन सारी दुनिया की चीजों से सबसे ज्यादा। निम्मा ताला ताला शम्स, तुम करा इन्ना फतहना लक फतहन मुबीना, ये सूरत नाज़िल हुई थी, वो हजरत उमर को सुनाई। इसलिए हजरत सुलह हुदैबिया में जो शराइत पर हजरत उमर फारूक रज़ियल्लाहु तआला अन्हु हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम से हजरत अबू बकर सिद्दीक से अर्ज कर चुके थे, इनको भी सारी शर्तें पसंद नहीं थी, तो हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया कि ये शर्त ही पर हमारे लिए फतह हो रही है। जी इन्ना फतहना लक फतहन मुबीना।
حدثنا عبد الله بن محمد قال حدثنا سفيان قال سمعت الزهري حين حدث هذا الحديث حفظت بعده وثبتني معمر عن عروة بن الزبير عن المسورة بن مخرمة رضي الله عنهما ومروان بن الحكم يزيد احدهما على صاحبه قال خرج النبي صلى الله عليه وسلم عام الحديبية في بضع عشرة مئة 1000 और कुछ ज्यादा 900 तक من اصحابه फलम्मा अता हुलैफा क़ल्लत हदिया जो हुलैफा तक आए, आने के बाद हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हदी को तकलीद की। وأشعره وأحرم منها بعمرة وبعث عينا له من خزاعة وصار النبي صلى الله عليه وسلم حتى إذا كان برجل الأشتات أتاه عينه قال إن قريشا جمعوا यानी हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने एक आदमी को पहले से भेजा, जरा देखो तो जी मक्का वालों का हाल क्या है। वो आदमी आया और कहा कि मक्का वालों ने तो मशवरा कर रखा है, तय कर रखा है कि आपको बिल्कुल मक्का में दाखिल नहीं होने देंगे। قال ان قريشا جمعوا لك جموعا وقد جمعوا لك الحبيش الاشتاط وهم مقاتلوك وصادوك عن البيت ومانعوك فقال اشيروا ايها الناس علي اترون ان نميل الى عيالهم وذرابي هؤلاء الذين يريدون يصدون عن البيت فإن يأتونا كان الله قد قطع عينا من المشركين وإلا تركناهم محروبين قال أبو بكر يا رسول الله خرجت عامدا بهذا البيت لا تريد قتل أحد ولا حرب أحد فتوجه له ومن صدنا عنه قاتلناه قال إنه على بسم الله. حدثنا إسحاق قال أخبرنا يعقوب قال حدثني ابن عطية عن ابن شهاب عن أبي قال أخبرني عروة بن الزبير أنه سمع مروان بن الحكم والمسر بن مخرمة يخبران خبرا من خبر رسول الله صلى الله عليه وسلم في عمرة الحديبية وكان فيما أخبرني عروة عنهما أنه لما كاتب رسول الله صلى الله عليه وسلم سهيل بن عمرو يوم الحديبية على قضية المدة وقال فيما اشترط سهيل بن عمرو أنه قال لا يأتيك منا أحد وإن كان على دينك إلا رددته إلينا وخليت بيننا وبينه وأبى سهيل أن يقاضي رسول الله صلى الله عليه وسلم إلا على ذلك فكره المؤمنون ذلك وانتهضوا فتكلموا فيه فلما أبى سهيل أن يقاضي رسول الله صلى الله عليه وسلم إلا على ذلك كاتبه رسول الله صلى الله عليه وسلم فرد رسول الله صلى الله عليه वसल्लम अबा जंदल इब्न सुहैल इस वक्त अबा जंदल आ गए थे, उसको वापस किया। सुहैल इब्न आमिर वलम यअति रसूल الله صلى الله عليه وسلم अहद من الرجال إلا رده في تلك المدة وإن كان مسلما وجاءت المؤمنات مهاجرات فكانت أم كلثوم بنت عقبة بن أبي معيط ممن خرج إلى رسول الله صلى الله عليه وسلم وهي عاتق فجاء أهلها يشهدون رسول الله صلى الله عليه وسلم أن يرجعها إليهم حتى أنزل الله تعالى في المؤمنات ما أنزل. قال ابن شهاب واخبرني عروة بن الزبير ان عائشة رضي الله عنها زوج النبي صلى الله عليه وسلم قالت ان رسول الله صلى الله عليه وسلم كان يمتحن من هاجر من المؤمنات بهذه الايه يا ايها النبي اذا جاءك المؤمنات. وعن عمه قال بلغنا حين امر الله ورسوله ان يرد الى المشركين ما انفقوا على من هاجر من ازواجهم وبلغنا ان بصير فذكره بطوله. حدثنا قتيبة عن مالك عن نافع ان عبد الله بن عمر خرج معتمرا في الفتنه فقال ان صدقت عن البيت صنعنا كما صنعنا مع رسول الله صلى الله عليه وسلم فاهل بعمره من اجل ان رسول الله صلى الله عليه وسلم كان اهل بعمره عام الحديبيه. حدثنا مسدد قال حدثنا يحيى عن عبد الله عن نافع عن عمر رضي الله عنه انه اهل وقال ان حيل بيني وبينه इन حيل بيني وبينه لفعلت ये अगर हम मेरे दरमियान में आ गए तो मैं वही करूंगा जो हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने किया था। لفعلت كما فعل النبي صلى الله عليه وسلم حين حالت كفار قريش بينه وتلا لقد كان لكم في رسول الله أسوة حسنة. حدثنا عبد الله بن محمد بن اسماء قال حدثنا جرير بن نافع عن عبد الله بن عبد الله وسلم بن عبد الله اخبره انهما كلم عبد الله بن عمر وحدثنا موسى بن اسماعيل قال حدثنا جرير بن نافع ان بعض النبي بني عبد الله قال له لو أقمت العام فإن यानी इस साल अगर आप न जाते तो अच्छा रहता। فإني أخاف أن इसलिए मुझे डर है कि आपको लोग हज नहीं करने, उम्रा नहीं करने देंगे। قال خرجنا مع النبي صلى الله عليه वसल्लम فحال كفار قريش من البيت कहते हैं हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम के ज़माने में ऐसा हुआ तो हम कर चुके थे, अगर ऐसा होगा तो हम उस पर अमल करेंगे। فنحر النبي صلى الله عليه وسلم هداياه وحلق وقصر أصحابه أشهدكم أني أوجبت عمرة فإن خلي بيني وبين البيت طفت وإن حيل بيني وبين البيت صنعت كما صنع رسول الله صلى الله عليه وسلم فصار ساعة ثم قال ما أرى شأنهما إلا واحدا أشهدكم أني قد أوجبت حجة مع عمرتي فطاف طوافا واحدا وسعيا واحدا حتى حل منهما جميعا. حدثني شعيب بن الوليد قال سمع النضر بن محمد قال حدثنا صخر بن نافع قال إن الناس يتحدثون أن ابن عمر أسلم قبل عمر कहते हैं कि हजरत अब्दुल्लाह इब्न उमर रज़ियल्लाहु तआला अन्हु पहले ईमान लाए और फिर हजरत उमर फारूक रज़ियल्लाहु तआला अन्हु ईमान लाए। ये बात नहीं है, बल्कि ईमान तो हजरत उमर फारूक रज़ियल्लाहु तआला अन्हु पहले लाए हैं
असल यहाँ पे ये बैत रिजवान के वक्त का वाकया है कि हजरत उमर फारूक रज़ियल्लाहु तआला अन्हु एक जगह पर बैठे हुए थे और इधर हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम सहाबाए किराम रिज़वानुल्लाहि तआला अलैहिम अजमईन से बैत रिजवान कर रहे थे। हजरत उमर ने बेटे को कहा जरा देख तो सही क्या हो रहा है, तो वो जांचने के लिए आए, देखने के लिए आए, तो यहाँ बैत हो रही थी। इन्होंने पहले बैत कर ली और फिर उसके बाद जाकर हजरत अब्बाजान को कहा, फिर हजरत उमर ने बैत की। जी ولكن عمر يوم الحديبية أرسل عبد الله إلى فرس له عند رجل من الأنصار يأتيه ليقاتل عليه ورسول الله صلى الله عليه وسلم يبايع عند الشجرة وعمر لا يدري بذلك فبايعه عبد الله ثم ذهب إلى الفرس فجاء به إلى عمر وعمر يستأذن للقتال فأخبره أن رسول الله صلى الله عليه وسلم يبايع تحت الشجرة قال فانطلق فذهب معه حتى بايع رسول الله صلى الله عليه وسلم فهي التي يتحدث الناس أن ابن عمر أسلم قبل यही वो عمر। बात है कि जिसको लोगों ने यूं उड़ा दिया कि पहले अब्दुल्लाह इब्न उमर इस्लाम लाए, फिर हजरत उमर इस्लाम लाए। हालांकि इस्लाम लाने का मसला तो दूसरा है। ये तो बैत में ये है कि बैत रिजवान हजरत अब्दुल्लाह इब्न उमर ने पहले की और हजरत उमर ने बाद में की। जी وقال هشام بن عمار قال حدثنا الوليد بن مسلم قال حدثنا عمر بن محمد العمري قال اخبرني نافع عن عمر رضي الله عنه ان الناس كانوا مع النبي صلى الله عليه وسلم في الحديبيه ففرقوا في ظلال الشجر فاذا الناس محدقون بالنبي صلى الله عليه وسلم فقال يا عبد الله انظر ما شان الناس قد احدقوا हजरत उमर ने कहा अब्दुल्लाह जाकर देखो हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम क्या कर रहे हैं या वहाँ क्या हो रहा है, ये देखने के लिए आए या हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम को पता चला था कि हजरत उस्मान की शहादत हो गई, तो हजरत हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम सहाबाए किराम रिज़वानुल्लाहि तआला अलैहिम अजमईन से बैत रिज़वान कर रहे थे। انظر ما شان الناس قد احدقوا برسول الله صلى الله عليه وسلم فوجدوه يبايعون فبايع ثم رجع الى عمر فخرج فبايع حدثنا ابن نمير قال حدثنا يحيى قال حدثنا اسماعيل سمعت عبد الله بن ابي اوفى رضي الله عنهما قال كنا مع النبي صلى الله عليه وسلم حين اعتمر فطاف وطفنا معه وصلينا معه وسعى بين الصفا والمروه فكنا نسر من اهل مكه لا يصيبه यानी हुजूर अकबर सल्लल्लाहु अलैहि वसल्लम के साथ जब उम्रा करने के लिए पहुंचे तो हुजूर अकबर सल्लल्लाहु अलैहि वसल्लम की हम लोग हिफाजत करते थे कि कहीं कोई दुश्मन, कहीं कोई मुखालिफ हुजूर अकबर सल्लल्लाहु अलैहि वसल्लम को पत्थर न मार दे, इस वजह से हम पीछे पर्दा लेकर चला करते थे। जी حدثنا الحسن بن اسحاق قال حدثنا محمد بن سعيد قال حدثنا مالك بن نمير قال سمعت ابا حسين قال ابو وائل لما قدم سهل بن حنيف بن سفيان اتيناه ونستغفره فقال اتيني الراي فلقد رايتني يوم ابي جندل ولو استطيع ان ارد على رسول الله صلى الله عليه وسلم امره لرددته والله ورسوله اعلم وما وضعنا سيفا على عاتقنا ليمن يسمعنا الا اسهلنا بنا الى امر نعرفه قبل هذا الامر ما نسد منها خصما الا ان فجر علينا خصم ما ندري كيف ناتي له. حدثنا سليمان بن حرب قال حدثنا محمد بن زيد عن ابي مجاهد عن ابي ليلى عن كعب بن عجرة رضي الله عنه قال تعالى النبي صلى الله عليه وسلم دمر الحديبية والقمر يتناثر على وجهه قال أيديك هوام رأسك قلت نعم قال فاحلق وصوم 3 أيام أو أطعم 6 مساكين أو انصب مسيكة قال أيوب لا أدري بأي هذا بدأ. حدثني محمد بن هشام قال أبو عبد الله قال حدثنا هشيم عن ابي بشر عن مجاهد عن عبد الرحمن بن ابي ليلى عن كعب بن عجرة رضي الله عنه قال كنا مع رسول الله صلى الله عليه وسلم في الحديبية ونحن محرمون وقد حصرنا المشركون وقال وكانت لي غفرة فجعلت الهوام تساقط على وجهي فمر بي النبي صلى الله عليه وسلم فقال يؤذيك هوام رأسك قلت نعم وقال وأنزلت هذه الآية ومن كان منكم مريضا أو به أذى من رأسه ففدية من صيام أو صدقة أو نسك باب قصة عقل وعرينة किससे और ये जो सल्लल्लाहु अलैहि वसल्लम के पास आए थे, मुसलमान हुए थे, फिर मदीना मुनव्वरा की आबोहवा उनको मुआफिक नहीं आई थी, तो हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने उनको ऊँटों के पास जंगल में भेज दिया था। जी حدثنا عبد العال بن محمد قال حدثنا يزيد بن زيد قال حدثنا سعيد قتادة عن انس حدثهم ان ناس من عقل وعرينة قدموا المدينة على النبي صلى الله عليه وسلم وتكلموا بالاسلام فقالوا يا نبي الله إنا كنا أهل ضلع ولم نكن أهل ريف. यानी हम लोग जंगली गांवली आदमी है, शहरी आदमी नहीं है, इसलिए शहर में हमारा जी घबराता है, हमें तो जंगल में भेज दिया जाए। जी واستوخموا المدينة فأمرهم رسول الله صلى الله عليه وسلم بذود وراء وأمرهم أن يخرجوا فيه فيشربوا من ألبانيا وأبواليا فانطلقوا حتى إذا كانوا ناحية الحرة كفروا بعد الإسلام وقتلوا راعي النبي صلى الله عليه وسلم واستاقوا الدودة فبلغ النبي صلى الله عليه وسلم فبعث الطلبة في آثارهم فأمر بهم فسمروا أعينهم وقطعوا أيديهم وتركوا في ناحية الحرة حتى ماتوا على حالهم. قال قتادة بلغنا أن النبي صلى الله عليه وسلم بعد ذلك كان يحث على الصدقة وينهى عن المسد
وقال شعبة وابن محمد عن قتادة بن عرينة وقال يحيى بن ابي كثير وايوب عن ابي قلابة عن انس رضي الله عنه قدم نفر من عقل. حدثني محمد بن عبد الرحيم قال حدثنا حفص بن عمر ابو عمر الحوضي قال حدثنا حماد بن زيد قال حدثنا ايوب والحجاج الصواف قال حدثني ابو رجاء مولى ابي قلابة وكان معه بالشام ان عمر بن عبد العزيز استشار الناس يوما قال ما تقولون في هذه القسامة؟ فقالوا حق قضى بها رسول الله صلى الله عليه وسلم وقضت بها الخلفاء قبلك. قال ابو قلابة خلف صديقي فقال اما سعد بن سعيد فاين حديث انس في العربيين؟ قال ابو قلابة إياي حدثه أنس بن مالك قال عبد العزيز بن صهيب عن أنس رضي الله عنه بن عرينة وكان أبو قلابة عن أنس رضي الله عنه بن عقل بقر القصة. باب غزوة ذات القرد وهي الغزوة التي أغاروا على لقاح النبي صلى الله عليه وسلم قبل خيبر بثلاث. حدثنا قتيبة بن سعيد قال حدثنا حاتم بن يزيد بن أبي عبيد قال سمعت سلمة بن الأكوع يقول خرجت قبل أن يؤذن بالأولى وكانت لقاح رسول الله صلى الله عليه وسلم ترعى بذي قرد. قال فلقيني غلام لعبد الرحمن بن عوف قال فقال أخذت لقاح رسول الله صلى الله عليه وسلم قلت من أخذها؟ قال غطفانه. قال فصرخت ثلاث صرخات يا صباحا आवाज लगाई मैंने 3 आवाज या सबाहा. قال فأسمعت ما بين لابتي المدينة ثم اندفعت على وجهي حتى أدركته وقد أخذوا يسرقون من الماء فجعلت أرمي بنبلي وكنت راميا وأقول أنا ابن الأكوع اليوم يوم الرزع وأرتجز حتى استنقذت اللقاح منهم واستلبت منهم 30 بردة. قال وجاء النبي صلى الله عليه وسلم والناس فقلت يا نبي الله قد حميت القوم الماء وهم معتشون فبعث إليهم الساعة فقال يا ابن الأكوع بلغت فأفجح. قال ثم رجعنا فيلتف رسول الله صلى الله عليه وسلم على ناقته حتى دخلنا المدينة. باب غزوة خيبر. حدثنا عبد الله بن مسعود عن مالك عن يحيى بن سعيد عن بشير بن يسار بن سعيد بن عمر رضي الله عنه اخبره انه خرج مع النبي صلى الله عليه وسلم عام خيبر حتى اذا كنا بالصحابه وهي من ان خيبر صلى العصر ثم دعا بالازواج فلم يؤت الى السعودي सत्तू खाया हमने فامر به فسقي فاكل واكلنا ثم قام الى المغرب فمضمض ومضمضنا ثم صلى ولم يتوضا. حدثنا عبد الله بن مسعود قال حدثنا حاتم بن اسماعيل عن يزيد بن ابي عبيد عن سلمة بن الاكوع رضي الله عنه قال خرجنا مع النبي صلى الله عليه وسلم الى خيبر فصرنا ليلا فقال رجل من القوم لعامر يا عامر الا تسمعون من हुनैहातिक तुम्हारे जो रजिक पढ़ते हो वो नहीं सुनाते हमको. وكان عامر رجلا शायर थे ونزل يحدو بالقوم يقول हदी पढ़ रहे थे और ये हदी ऐसी है कि वो पढ़ने की वजह से वो बहुत तेजी के साथ चलना शुरू कर देता है. जी اللهم لولا انت مهتدينا ولا تصدقنا ولا صلينا فاغفر فداء لك ما ابقينا وثبت الاقدام ان لاقينا والقي سكينة علينا انا اذا صيح بنا ابينا وبالصياح اولوا علينا. فقال رسول الله صلى الله عليه وسلم من هذا السائق؟ कौन है भाई, कौन हदी कौन पढ़ रहा है? قالوا عامر بن الاكوع قال يرحمه الله. قال رجل من القوم वजबत या नबी अल्लाह. हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम अगर किसी के लिए ये दुआ कर दे तो इसका मतलब ये है कि अभी अल्लाह के रहमत में पहुंचने वाले हैं. इसलिए कहा कि या रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम थोड़े दिन को हमारे पास रहने देते तो अच्छा था. जी लौला अंता अताना बिही फातैना खैबर फहासनाहु حتى أصابتنا مخمصة شديدة ثم إن الله تعالى فتحها عليهم فلما أمسكنا مساء اليوم الذي فتحت عليهم أوقدوا نيران كثيرة فقال النبي صلى الله عليه وسلم ما هذه النيران وعلى أي شيء يوقدون؟ भाई इतने सारा आग क्यों जला, ये क्या पकाया जा रहा है? قالوا على لحم. قال على गोश्त, किस चीज का गोश्त? على أي لحم؟ قالوا لحم حمود الإنسية. गधे का. قال النبي صلى الله عليه वसल्लम قال النبي صلى الله عليه وسلم أهرقوها واغسلوها. बर्तनों को तोड़ दो. فقال रजुल या रसूल अल्लाह अब नहरिकुहा व नगसिलुहा. बर्तन हमारे पास थोड़े हैं, अगर बर्तन न तोड़े हम और गोश्त को निकाल दे और बर्तन को धोकर पाक ले तो हम पाक कर ले तो हमें दूसरी मर्तबा काम आएगा. قال أوذاك فلما تصافى. ठीक है फिर ऐसा करो. فلما تصافى القوم كان سيف عامر قصيرا فتناول به ساق يهودي يضربه فيرجع جوال سيفه فأصاب عين ركبته عامر فمات منه. قال فلما आमिर का इस तरीके से इंतकाल हो गया. जी فلما قفلوا قال سلمة رآني رسول الله صلى الله عليه وسلم وهو آخذ بيدي قال ما لك؟ قلت له فداك أبي وأمي زعموا أن عامرا حبط عمله. हजरत कहते हैं कि हजरत आमिर के सारे अमाल खत्म हो गए इसलिए कि उसने खुद तो मुकाबला नहीं किया था बल्कि क्या है किसी की तलवार लगी थी. قال النبي صلى الله عليه وسلم كذب من قاله
وإن له لأجرين وجمع بين إصبعيه وإنه لجاهد ومجاهد قال عربي مشابها مثله. حدثنا قتيبة قال حدثنا حاتم قال نشابها قال حدثنا عبد الله بن يوسف قال أخبرنا مالك عن أحمد بن الطويل عن أنس رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم أتى خيبر ليلا खैबर रात के वक्त हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम पहुंचे। وكان إذا أتى قوما بليل لم रात को يكونوا जब पहुंचते थे तो हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम हमला नहीं करते थे حتى يصبح فلما أصبح خرجت اليهود بمصالحهم। खैबर में भी गया हूँ, देखा आज भी वो इतनी भयंकर जंगली जगह है और इतने ऊंचे पहाड़ है जहाँ पर उनका किला वगैरह था। खड़े होकर मैं खुद सोच रहा था कि यार अल्लाह सहाबा कैसे इसके ऊपर चढ़े होंगे और कैसे उन्होंने हमला किया होगा जी। ومقاتلهم فلما رأوه قالوا محمد والله محمد والخميس فقال النبي صلى الله عليه وسلم خيبر إنا إذا نزلنا بساحة قوم فساء صباح المنذرين. أخبرنا قال أخبرنا صدقة بن الفضل قال أخبرنا ابن عيينة قال حدثنا أيوب عن محمد بن سيرين عن أنس بن مالك رضي الله عنه قال صبحنا خيبر بكرة فخرج सुबह के वक्त हम खैबर में हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम पहुंचे فخرج أهل तो वहाँ के लोग जो थे वो काश्तकार थे, खेती करने वाले थे और खेती करने वाले टाइम तुमने देखा होगा कि सुबह शादी के बाद ही वो अपने खेतों में जाना शुरू कर देते काम करने के लिए ताकि ठंडक ठंडक में अच्छा काम हो। तो ये यहूदी सारे काम के लिए अपने निकल रहे थे, इतने में देखा कि तो वो लश्कर आ गए तो मोहम्मद और खमीस। فخرج أهل المصاحف فلما بصروا بالنبي صلى الله عليه وسلم قالوا محمد والله محمد والخميس. فقال النبي صلى الله عليه وسلم الله أكبر خربت خيبر إنا إذا نزلنا بساحة قوم فساء صباح المنذرين فوصلنا من لحوم الحمر فنادى منادي النبي صلى الله عليه وسلم إن الله ورسوله ينهيانكم عن لحوم الحمر فإنها رجس. حدثنا عبد الله بن عبد الوهاب قال حدثنا عبد الوهاب قال حدثنا أيوب عن محمد بن أنس بن مالك رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم جاء فقال أكلت الحمر فسكت ثم أتاه الثانية وقال أكلت الحمر فسكت ثم أتاه الثالثة وقال أفنيت الحمر فأمر مناديا فنادى في الناس إن الله ورسوله ينهيانكم عن حمر الأهلية فوفيت القدور उलट दिए गए कुदूर हंडिया وإنها لتفور باللحم. حدثنا سليمان بن حرب قال حدثنا حماد بن زيد عن ثابت بن انس الذي قال صلى النبي صلى الله عليه وسلم الصبح قريبا من خيبر بغلس ثم قال الله اكبر خربت خيبر انا اذا نزلنا بساحه قوم فساء صباح المنذر فخرجوا يسعون في السكك وقتل النبي صلى الله عليه وسلم المقاتله وصب الذريه وكانت السبي صفيه وصارت الى لحيه القلب ثم صارت الى النبي صلى الله عليه وسلم فجعل إدخال صداقها. وقال عبد العزيز بن شهيد بن ثابت يا ابا محمد أنت قلت لأنس ما أصدقها وحرك ثابت رأسه تصديقا له. حدثنا آدم قال حدثنا شعبة عن عبد العزيز بن صهيب قال سمعت أنس بن مالك رضي الله عنه يقول صلى النبي صلى الله عليه وسلم صفية فعاتقها وتزوجها فقال ثابت لأنس ما أصدقها قال أصدقها نفسها فعاتقها. حدثنا قتيبة قال حدثنا يعقوب عن أبي حازم بن سالم بن سعد بن الساعدي رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم انتبه والمشركون فاقتتلوا فلما مال رسول الله صلى الله عليه وسلم إلى عسكره وقال ومال الآخرون إلى عسكره وفي أصحاب رسول الله صلى الله عليه وسلم رجل لا يدع له شاذة ولا فاذة إلا اتبعه وجدوها لسيفه فقال ما أجزى منا اليوم أحد كما أجزى فلان. وقال رسول الله صلى الله عليه وسلم أما إنه من أهل النار. فقال رجل बहुत जोर से वो लड़ाई कर रहा था तो हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि जहन्नमी है। हम सोच में पड़ गए तो उसने तो खुदकशी की वो वाकया जी। فقال رجل من القوم أنا صاحبه قال فخرج معه كلما وقف معه وإذا أسرع معه قال قد يحيى الرجل جرحا شديدا واستعجل الموت فوضع سيفه بالأرض وذبابه بين ثدييه ثم تحمل على سيفه فقتل نفسه. فخرج رجل إلى رسول الله صلى الله عليه وسلم فقال أشهد أنك رسول الله. قال وما ذاك؟ قال الرجل الذي ذكرت عنك فإنه من أهل النار فعلم الناس ذلك فقلت أنا لكم به فخرجت في طلبه ثم جرح جرحا شديدا فاستعجل الموت فوضع نص سيفه في الأرض وذبابه بين ثدييه ثم تحمل عليه فقتل نفسه. فقال رسول الله صلى الله عليه وسلم عند ذلك إن الرجل لا يعمل عمل الجنة فيما يبدو للناس فهو من أهل النار وإن الرجل لا يعمل عمل أهل النار فيما يبدو للناس فهو من أهل الجنة. حدثنا ابن المني قال أخبرنا شهاب عن الزهري قال أخبرني سعيد بن المسيب أن أبا هريرة رضي الله عنه قال شهدنا خيبر فقال رسول الله صلى الله عليه وسلم لرجل ممن معه يدعي الإسلام هذا من أهل النار. فلما حضر القتال قاتل الرجل أشد القتال حتى قصرت به الجراحة فقال بعض الناس يرتاب فوجد الرجل ألم الجراحة فهو بيده إلى قنانته فاستخرج منها أسهما فنحر بها نفسه فاشتد رجال من المسلمين فقالوا يا رسول الله صدق الله حديثك انتحر فلان فقتل نفسه فقال قم يا فلان
فأذن أن لا يدخل الجنة إلا مؤمن إن الله يؤيد الدين بالرجل الفاجر. تابعه معمر عن الزهري. وقال شبيب عن يونس بن شهاب قال أخبرني ابن المسيب وعبد الرحمن بن عبد الله بن كعب أن أبا هريرة رضي الله عنه قال شهدنا مع النبي صلى الله عليه وسلم خيبر. وقال ابن المبارك عن يونس بن الزهري عن سعيد عن النبي صلى الله عليه وسلم تابعه صالح بن الزهري. وقال الزبيدي وقال أخبرني الزهري أن عبد الرحمن بن كعب قال أخبره أن عبيد الله بن كعب قال أخبرني من شهد مع النبي صلى الله عليه وسلم خيبر. قال الزهري وأخبرني عبد الله بن عبد الله وسعيد عن النبي صلى الله عليه وسلم. حدثنا موسى بن اسماعيل قال حدثنا عبد الواحد عن عاصم عن ابي عثمان عن ابي موسى الاشعري رضي الله عنه قال لما غزا رسول الله صلى الله عليه وسلم خيبر او قال لما توجه رسول الله صلى الله عليه وسلم اشرف الناس على واد ورفعوا اصواتهم بالتكبير الله اكبر لا اله الا الله. فقال رسول الله صلى الله عليه وسلم اربعوا على انفسكم انكم لا تدعون اصم ولا غائبا انكم تدعون سميعا قريبا وهو معكم وانا خلف دابه رسول الله صلى الله عليه وسلم فسمعني وانا اقول لا حول ولا قوه الا بالله. فقال يا عبد الله بن قيس قلت لبيك رسول الله صلى الله عليه وسلم ألا أدلك على كلمة قال ألا أدلك على كلمة من كنز الجنة جنة के खजाने में से कोई खजाना है. قلت بلى يا رسول الله فداك أبي وأمي قال لا حول ولا قوة إلا بالله. حدثنا المكي بن ابراهيم قال حدثنا يزيد بن ابي عبيد قال رايت اشرى ضربه في ساق سلمه وقال يا ابا مسلم ما هذه الضربه؟ قال هذه ضربه اصابتها يوم خيبر. فقال الناس اصيب سلمه فاتيت الى النبي صلى الله عليه وسلم فنفخ فيه ثلاث نفخات मार दिया और सारा जख्म फौरन दुरुस्त हो गया. فما اشتكيتها حتى الساعه. حدثنا عبد الله بن مسعود قال حدثنا ابن ابي حازم عن ابي سهل رضي الله عنه قال التقى النبي صلى الله عليه وسلم المشركون في بعض مغازيه فاقتتلوا فمال كل قوم الى عسكر وفي المسلمين رجل لا يدع من المشركين شاذة ولا فاضلة الا اتباعا فضربا بسيف बहुत मेहनत से वो लोगों को कत्ल कर रहा था. उन्होंने सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया कि जहन्नमी है जी. معزى احد معزى فلان فقال انه من اهل النار فقالوا اينا من اهل الجنة ان كان هذا من اهل النار فقال رجل من القوم لا يتبعنه فإذا أسرع وأبقى كنت معه حتى جرح فاستعجل الموت فأولى أن يصاب سيفه بالأرض ودمه بين صدره ثم حمل عليه فقتل نفسه. فجاء رجل إلى النبي صلى الله عليه وسلم فقال أشهد أنك رسول الله. فقال وما ذاك؟ فأخبره فقال إن رجلا لا يعمل بعمل أهل الجنة فيما يبدو للناس وإنه من أهل النار ويعمل بعمل أهل النار فيما يبدو للناس وهو من أهل الجنة. حدثنا محمد بن سعيد الخزاعي قال حدثنا زياد بن ربيع عن عمران عن ابي عمران قال نظر رسول من الناس يوم الجمعه فراى فيالسة فقال كانهم الساعه يهود خيبر. حدثنا عبد الله بن مسعود قال حدثنا حاتم عن يزيد بن ابي عبيد بن سلمة قال كان علي تخلف عن النبي صلى الله عليه وسلم في خيبر وكان غميدا وقال انا اتخلف عن النبي صلى الله عليه وسلم فلاحق به فلما بتنا الليله التي فتحت قال لاوتين الرايه غدا أو لا يأخذن الراية غدا رجل يحبه الله ورسوله يفتح عليه ونحن نرجوها فقيل هذا علي فأعطاه ففتح عليه. حدثنا قتيبة بن سعيد قال حدثنا يعقوب بن عبد الرحمن عن أبي حازم قال أخبرني سالم بن سعد رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال يوم خيبر لأوتين هذه الراية غدا رجلا يفتح الله على يديه يحب الله ورسوله يحبه الله ورسوله. قال فبات الناس हर एक आदमी ये सोच रहा था कि मेरा नंबर लगे ताकि मुझे ये शहादत हासिल हो. وبات الناس يذوقون ليلتهم ايهم يعطاها فلما اصبح الناس غدوا على رسول الله صلى الله عليه وسلم كلهم يرجون ان يعطاها فقال اين علي بن ابي طالب؟ فقالوا هو يا رسول الله يشتكي عينيه فقال فارسلوا اليه فاتي به فبصق رسول الله صلى الله عليه वसल्लम के आंख में अपना लुआब मुबारक लगाया. इसकी वजह से आंख की तकलीफ सारी खत्म हो गई. ودعا له فبرأ حتى كأن لم يكن به وجع فأعطاه الراية فقال علي يا رسول الله أقاتله حتى يكون بسنة فقال انصب على رسلك حتى تنزل بساحة ثم دعوا إلى الإسلام. हज़रत अली को फरमाया कि सब कदर करना नहीं. अगर कोई आदमी तुमसे राह रास्त पर आ जाए बगैर लड़े मुसलमान हो जाए तो ये बहुत अच्छी बात है. अगर एक आदमी भी तुम्हारी वजह से दुरुस्त हो जाए तो ثم دعوا إلى الإسلام وأخبرهم بما يجب عليهم من حق الله فيه فوالله لأن يهدي الله بك رجلا واحدا خير لك من أن يكون لك حمر النعام. حدثنا عبد الغفار بن داود قال حدثنا يعقوب بن عبد الرحمن وحدثني احمد قال حدثنا ابن وهب قال اخبرني يعقوب بن عبد الرحمن الزهري عن ابن مولى المطلب عن انس بن مالك رضي الله عنه قال قدمنا خيبر فلما فتح الله عليه الحصن ذكر له جمال صفيه بنت حيي بن اخطب وقد قتل زوجه وكانت عروسا فاصطفاها النبي صلى الله عليه وسلم بنفسه. यानी वो शादी तो हो गई थी लेकिन अभी रुखसती नहीं होती इतने में जम हो गई और उसका शौहर कत्ल हो गया.
فخرج بها حتى بلغنا سد الصهباء حلت فبنى بها رسول الله صلى الله عليه وسلم ثم صنع حيثا في نداء صغير ثم قال لي أذن من حولك فكانت تلك وليمة على صفية ثم خرجنا إلى المدينة فرأيت النبي صلى الله عليه وسلم يحوي لها وراءه بعباءة ثم يجلس عند بعيره فيضع ركبته وتضع صفية رجلها على ركبتيه حتى تركبه. حدثنا اسماعيل قال حدثني اخي عن سليمان بن يحيى عن احمد بن الطويل عن سمع عن سيدنا مالك رضي الله عنه ان النبي صلى الله عليه وسلم اقام على صفيه بنت حيي بطريق خيبر 3 ايام حتى اعرس بها وكانت ثم ضرب لها الحجاب. ضرب عليها الحجاب. حدثنا سعيد بن ابي مريم قال اخبرنا محمد بن جعفر بن ابي كثير قال اخبرني حميد انه سمع انس رضي الله عنه يقول अकाम नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम बैन खैबर वल मदीनती 3 दिन कायम फरमाया हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने युबना अलैहि बिसफियत फदअउल मुस्लिमीन इला वलीमतिही वमा कान फीहा मिन खुबुज वला लहम यानी उस वलीमे में न रोटी थी न गोश्त था वमा कान फीहा इल्ला अन अमर बिलालन बिल अंसार हज़रत बिलाल ने कहा कि दस्तरखान बिछाओ और जिसके पास जो कुछ हो सब दस्तरखान पर लाकर रख दो बोलने और फिर उस सूरत में सबको मिलाकर एक हलवा सा बनाया गया और कहा कि ये सफिया का वलीमा है जी। अबू सिकत फल का अली तमाम मुनाफी तवस्सुन है फक़ाल المسلمون إحدى أمهات المؤمنين أو ما ملكت يمينه قالوا إن حجبها فهي إحدى أمهات अगर المؤمنين पर्दा किया तो समझ लो कि उम्महातुल मोमिनीन में है और अगर पर्दा नहीं किया तो समझो कि बांदी बनाई गई है। فإن لم يحجبها فهي ما ملكت يمينه فلما انتحل وطال خلفه ومد الحجاب. حدثنا ابو الوليد قال حدثنا شعبة وحدثنا عبد الله بن محمد قال حدثنا عمر قال حدثنا شعبة وحمد بن هلال عن عبد الله بن مغفر رضي الله عنه قال كنا محاصري خيبر فرأى انسان بجراب فيه شهم यानी उसमें चर्बी थी वो फेंकी मैं एकदम कूदा और कूद कर उस चर्बी को हासिल कर लिया ونزلت ليأخذه فالتفت فإذا النبي صلى الله عليه وسلم فاستحييت. حدثنا عبيد بن اسماعيل عن ابي اسامه عن عبيد الله عن نافع وسالم عن ابن عمر رضي الله عنهما ان رسول الله صلى الله عليه وسلم نهى يوم خيبر عن اكل سؤم وعن لحوم الحمر الاهليه. نهى عن اكل السؤم هو عن نافع وحده ولحوم الحمر الاهليه عن سالم. حدثني يحيى بن قزعه قال حدثنا مالك عن ابن شهاب عن عبد الله والحسن ان محمد بن علي عن ابيهما عن علي بن ابي طالب رضي الله عنه ان رسول الله صلى الله عليه وسلم نهى عن متعدد النساء يوم خيبر وعن اكل الحمر الانسيه. حدثنا محمد بن مقاتل قال اخبرنا عبد الله قال حدثنا عبد الله بن عمر النافع عن ابن عمر رضي الله عنهما ان رسول الله صلى الله عليه وسلم نهى يوم خيبر عن لحوم الحمر الاهليه. حدثني اسحاق بن نصر قال حدثنا محمد بن عبيد قال حدثنا عبد الله النافع وسالم عن ابن عمر رضي الله عنهما عن النبي صلى الله عليه وسلم عن اكل لحوم الحمر الاهليه. حدثنا سليمان بن حرب قال حدثنا احمد بن زيد عن محمد بن علي عن جابر بن عبد الله رضي الله عنه قال نهى رسول الله صلى الله عليه وسلم يوم خيبر عن لحوم الحمر ورخص في الخيل. حدثنا سعيد بن سليمان قال حدثنا عباد بن الشيباني قال سمعت ابن ابي اوفى اصابتنا مجاعه يوم خيبر فان القدور لا تغلي وقال بعضها نضجت فجاء منادي النبي صلى الله عليه وسلم لا تاكلوا من لحوم الحمر شيئا واهرقوها. قال ابن ابي اوفى فتحدثنا انما نهى عنها यानी क्यों मना किया गया था क्योंकि खुम्स के निकालने से पहले लोगों ने ज़बह कर दिया था इस वजह से और बाज़ ने कहा नहीं अल्लाह ताला ने इसको हराम कर दिया है इस वजह से इसको हराम किया गया खुम्स निकालने से पहले उसको ज़बह किया गया इस वजह से नहीं है इस वजह से जो ये पखाना वगैरह खाते हैं। ولا منادي النبي صلى الله عليه وسلم اكثر القدور. حدثنا اسحاق قال حدثنا عبد الصمد قال حدثنا شعبة قال حدثنا عبد بن ثابت قال سمعت البراء وابن ابي اوفى يحدثان عن النبي صلى الله عليه وسلم انه قال يوم خيبر وقد نصب القدور اكثر القدور. حدثنا مسلم قال حدثنا شعبة عن عبد بن ثابت عن البراء رضي الله عنه قال غزونا مع النبي صلى الله عليه وسلم نحوه. حدثني ابراهيم بن موسى قال اخبرنا ابن ابي سعيد قال اخبرنا عاصم بن عامر عن البراء بن عاصم رضي الله عنه قال امرنا النبي صلى الله عليه وسلم في غزوه خيبر ان نلقي لحوم الحمر الاهليه مئة ونضيجة ثم لم يأمرنا بأكل بعد. حدثني محمد بن ابي الحسين قال حدثنا عمر بن حفص قال حدثنا ابي عاصم عن عامر عن ابن عباس رضي الله عنه قال لا ادري عنها عنه رسول الله صلى الله عليه وسلم من اجل انه كان حمولة الناس فكره ان تناول حمولتهم लोगों के बार बर्दारी का जानवर है इस वजह से मना किया या हरमहू او حرمه في يوم خيبر لحم الحمر الاهلية.
حدثنا الحسن بن اسحاق قال حدثنا محمد بن ثابت قال حدثنا زهير بن عبيد الله بن عمر عن نافع عن ابن عمر رضي الله عنهما قال قسم رسول الله صلى الله عليه وسلم يوم خيبر للفرس سهمين وللراجل سهما قال فسره نافع فقال اذا كان مع الرجل فرس فله ثلاثه اسهم فان لم يكن له فرس فله سهم. حدثنا يحيى بن بكير قال حدثنا ليس عن يونس بن شهاب عن سعيد بن المسيب ان جبير بن مطعم رضي الله عنه اخبره قال مشيت انا وعثمان بن عفان الى النبي صلى الله عليه وسلم فقلنا اعطيت بني المطلب من خمس خيبر وتركتنا ونحن بمنزله واحده منك فقال انما بنو هاشم وبنو المطلب شيء واحد قال جبير ولم يقسم النبي صلى الله عليه وسلم لبني عبد الشمس وبني نوفل شيئا. حدثني محمد بن علي قال حدثنا ابو اسامه قال حدثنا مريد بن عبد الله عن ابي برده عن ابي موسى رضي الله عنه قال بلغنا مخرج النبي صلى الله عليه وسلم ونحن باليمن فخرجنا مهاجرين اليه وانا واخواني لي وانا اصغرهم احدهما ابو برده والاخر ابو رومه اما قال بدون واما قال في 53 او 52 رجلا من قومه فركبنا سفينه فالتقطنا سفينه. लेकिन वो सफीना सीधा गद्दा आने के बजाय नजाशी की तरफ हौशा की तरफ चला गया। फवक़फ़ना जाफ़र बिन अबी तालिब वहाँ हम उतरे तो वहाँ जाफर बिन अबी तालिब से मिले तो वहाँ हमने क़याम किया। क़दिमना जमीअन फवक़फ़ना नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम हीन इफ्ततह खैबर वकान उनास मिन अन्नास यक़ूलून लना। और जब खैबर फतह हुआ तब हम वहाँ से हबशा से मदीना मुनव्वरा की तरफ आए। यानी लिअहली सफ़ीनति सबक़नाकुम बिल हिजरति ودخلت أسماء بنت عميس وهي ممن قدم معنا على حفصة زوج النبي صلى الله عليه وسلم زائرة وقد كانت هاجرت إلى النجاشي في من هاجر فدخل عمر على حفصة وأسماء عندها فقال عمر حين رأى أسماء من هذه؟ قالت أسماء بنت عميس قال عمر الحبشية هذه البحرية هذه؟ قالت أسماء قالت نعم قال سبقناكم بالحجر فنحن أحق برسول الله صلى الله عليه وسلم منكم فغضبت وقالت كلا والله كنت مع رسول الله صلى الله عليه وسلم يطعم جائعكم ويعيد جاهلكم وكنا في دار او في ارض البعداء او البغضاء بالحبشيه وذلك في الله وفي رسوله وايم الله لا اطعم طعاما ولا اشرب شرابا حتى اذكر ما قلت لرسول الله صلى الله عليه وسلم ونحن كنا نؤذى ونخاف وساذكر ذلك للنبي صلى الله عليه وسلم واساله والله لا اكذب ولا ازيغ ولا ازيد عليه. فلما جاء النبي صلى الله عليه وسلم قالت يا نبي الله إن عمر قال كذا وكذا فما قلت له؟ قالت قلت له كذا وكذا قال ليس بحق به منكم وله ولأصحابه هجرة واحدة ولكم أنتم أهل السفينة هجرتان. قالت ولقد رأيت أبا موسى وأصحاب السفينة يأتوني أرسالا يسألوني عن هذا الحديث ما من الدنيا شيء هم به أفرح ولا इसलिए कि दोहरा सवाब बताया गया था इस वजह से ये हदीस हमको बहुत खुशी का बात मिली। ولا أعلم في أنفسهم مما قال لهم النبي صلى الله عليه وسلم قال أبو بردة قال تسمع فلقد رأيت أبا موسى وإنه لا يستعيد هذا الحديث مني. وقال أبو بردة عن أبي موسى رضي الله عنه قال النبي صلى الله عليه وسلم إني لأعرف أصوات رفقة الأشعريين بالقرآن حين يدخلون بالليل وأعرف منازلهم من أصواتهم بالقرآن بالليل وإن كنت لم أرى منازلهم حين نزلوا بالنهار ومنهم حكيم إذا لقيوا الخيل أو قال العدو قال لهم من أصحابي يأمرونكم وتنصرونهم. حدثنا اسحاق بن ابراهيم سمع حسن بن غياث قال حدثنا وليد بن عبد الله عن ابي برده عن ابي موسى رضي الله عنه قال قدمنا على النبي صلى الله عليه وسلم بعد ان افتتح خيبر فقسم لنا ولم يقسم لاحد لم يشهد الفتح غيرنا. حدثني عبد الله بن محمد قال حدثنا معاويه بن عمرو قال حدثنا ابو اسحاق عن مالك بن انس قال حدثني ثور قال حدثني سالم مولى ابن مطيع انه سمع ابا هريره رضي الله عنه يقول افتتحنا خيبر فلم نغنم ذهبا ولا فضة انما غنمنا البقر والابل والمتاع والحوائج. सोना चांदी माले गनीमत में नहीं मिला, जानवर मिले। ثم انصرفنا مع رسول الله صلى الله عليه وسلم الى وادي القرى ومعه عبد له يقال له مدعم اهداه له احد من الذباب وبينما هو يحط رحل رسول الله صلى الله عليه وسلم جاء سهم عائد حتى اصاب ذلك العبد فقال الناس هل انه شاهد فقال رسول الله صلى الله عليه وسلم بلى والذي نفسي بيده. यानी उस गुलाम को तीर लगा और शहीद हो गया। हमने कहा कि देखो हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम की खिदमत करते करते शहीद हो गया, कितनी अच्छी बात हुई। हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया नहीं ये बात नहीं है, इसने एक चीज चुराई थी, उस चुराने की वजह से वो जानवी है। जी इन शमलत الذي اصاب يوم خيبر من المغانم لم تصب المقاسم لا تشتعل عليه نار. وجاء رجل حين سمع ذلك من النبي صلى الله عليه وسلم شراكا وبشراكين فقال هذا شيء كنت اصبته فقال رسول الله صلى الله عليه وسلم شراكا وشراكين من نار. حدثنا سعيد بن ابي مريم قال اخبرنا محمد بن جعفر قال اخبرني زيد بن عن ابيه انه سمع عمر بن الخطاب رضي الله عنه يقول اما والذي نفسي بيده لولا ان اترك اخر الناس ببابا
ليس لهم شيء ما فتحت علي قرية إلا قسمتها كما قسم النبي صلى الله عليه وسلم خيبر ولكني أتركها خزانة لم يقسمونها. حدثنا محمد بن مسنى قال حدثنا ابن هدي عن مالك بن انس عن زيد بن اسلم عن ابي عمر رضي الله عنه قال لولا اخذ المسلمين ما فتحت عليهم قرية الا قسمتها كما قسم النبي صلى الله عليه وسلم خيبر. حدثنا علي بن عبد الله قال حدثنا سفيان قال سمعت الزهري وسلم واسماعيل بن اميه قال اخبرني عن مسعود بن سعيد ان ابا هريره رضي الله عنه اتى النبي صلى الله عليه وسلم فساله قال له بعض بني سعيد بن عاصي لا تعطيه وقال ابو هريره رضي الله عنه هذا قاتل ابن قوقل का कातिल है. وقال وعجبه لوبر تدلى من قدوم الثاني ويذكر عن الزبيدي عن الزهري قال اخبرني عن مسعود بن سعيد انه سمع ابا هريره رضي الله عنه يقول عن سعيد بن العاص قال بعث رسول الله صلى الله عليه وسلم ابانا على سريه من المدينه الى نجد وقال ابو هريره فقدم ابان واصحابه على النبي صلى الله عليه وسلم بخيبر بعدما افتتحها وان خزم خيرهم دليف. قال ابو هريره رضي الله عنه فقلت يا رسول الله لا نقسم له قال ابان وانت بهذا يا وبر تحذر من راس باني. فقال النبي صلى الله عليه وسلم يا ابان اجلس فلم يقسم له. حدثنا موسى بن اسماعيل قال حدثنا عمرو بن يحيى بن سعيد قال اخبرني جدي ان ابان بن سعيد اقبل الى النبي صلى الله عليه وسلم فسلم عليه فقال ابو هريره رضي الله عنه يا رسول الله هذا قاتل من قوقل. فقال ابان لابي هريره وعجبا لك وغض تدأدى من قدوم ضأن جنى علي امران اكرمه الله بيدي ومنعه ان يهينني بيدي. حدثنا يحيى بن بكير قال حدثنا الليث عن عقيل عن ابن شهاب عن عروة عن عائشة رضي الله عنها ان فاطمة بنت النبي صلى الله عليه وسلم ارسلت الى ابي بكر تسأله ميراثا رسول الله صلى الله عليه وسلم مما افاء الله عليه بالمدينة وصدق وما بقي من الخمس خيبر. فقال ابو بكر ان رسول الله صلى الله عليه وسلم قال لا نورث ما تركنا صدقة انما يأكلها محمد صلى الله عليه وسلم في هذا المال واني والله لا اغير شيئا من صدقة رسول الله صلى الله عليه وسلم عن حالها التي كان عليها في عهد رسول الله صلى الله عليه وسلم واعلمن فيها بما عمل به رسول الله صلى الله عليه وسلم. فابى ابو بكر ان يدفع الى فاطمة منها شيئا فوجدت فاطمة على ابو بكر في ذلك فهجرته यानी बोलना छोड़ दिया. मैंने इसकी दो तौजीह बताई थी कि बाज़ हज़रात कहता है कि हज़रत फातिमा ने हज़रत अबू बकर से बोलना छोड़ दिया या दूसरा जवाब है कि वो मीरास मांगती थी. जब इनको मालूम हुआ कि नबी ने फरमाया है कि हम जो कुछ छोड़ते हैं वो सदका है तो फिर उन्होंने मांगना ही छोड़ दिया बोलना ही छोड़ दिया कि हमें मीरास दी जाए. जी فلم تكلمه حتى توفيت وعاشت مع النبي صلى الله عليه وسلم 6 أشهر فلما توفيت دفنها زوجها علي ليلا ولم يؤذن بها ابو بكر وصلى عليها وكان لعلي من الناس وجه حياة فاطمة فلما توفيت استنكر علي وجوه الناس فالتمس مصالحة ابي بكر ومبايعته ولم يكن يبايع تلك الاشهر وارسل الى ابي بكر ان ائتنا ولا ياتينا احد معك كراهية ليحضر عمر. فقال عمر لا والله لا تدخل عليهم وحدك. فقال ابو بكر وما عصيتهم ان يقالوا بي والله لا اتينهم. हज़रत अली रज़ी अल्लाह तआला अन्हु वगैरह हज़रत अबू बकर के पास मांगने के लिए गए थे. हज़रत अबू बकर ने जो कहा था वो सारी तफसील नहीं है. فدخل عليهم ابو بكر فتشهد عليهم فقال انا قد عرفنا فضلك وما اعطاك الله ولم ننقص عليك خيرا ساقه الله اليك ولكنك استبددت علينا بالامر وكنا نرى بقرابتنا من رسول الله صلى الله عليه وسلم نصيبا حتى قالت عين ابي بكر فلما تكلم ابو بكر قال والذي نفسي بيده. हज़रत अली रज़ी अल्लाह तआला अन्हु ने हज़रत अबू बकर के साथ पहले बैत नहीं की थी. क्यों नहीं की थी? कहा कि इस झगड़े की वजह से. हालांकि ये नहीं, हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु को बैत हुई थी मौक़िफ़े बनी साहिला में, उस वक्त हज़रत अली रज़ी अल्लाह तआला अन्हु हुज़ूर अक़दस सल्लल्लाहु अलैहि वसल्लम की तज़ीज़ तक़रीन वगैरह में मशहूर थे. इस वजह से हज़रत अली को मौका नहीं मिला. फिर इसके बाद में हज़रत अली ने कहा कि मैं कल को आपसे आकर बैत करूंगा और फिर हज़रत अबू बकर के साथ उन्होंने बैत की. जी والذي نفسي بيده لقرابة رسول الله صلى الله عليه وسلم احب الي ان اصل من قرابته واما الذي شجر بيني وبينكم من هذه الاموال فاني لم ارى فيها عامل الخير ولم اترك امرا رايت رسول الله صلى الله عليه وسلم يصنعه فيما الا صنعته. فقال علي بن ابي بكر موعدك العشيه للبيعه فلما صلى ابو بكر الظهر بقي على المنبر فتشهد وذكر شان علي وتخلفه عن البيعة وعذره بالذي اعتذر اليه. यानी हज़रत अली ने क्यों बैत में ताखीर की उसकी पूरी तफसील मिंबर पर बताई. ثم استغفر وتشهد علي فعظم حق ابي بكر وحدث انه لم يحملوا على الذي صنع نفاسته على ابي بكر ولا انكروا للذي فضله الله به ولكن نرى لنا في هذا الامر نصيبا واستبد علينا فوجدنا في انفسنا فسبب ذلك المسلمون وقالوا وصلت وكان المسلمون الى علي قريبا حين رجع الامر بالمعروف
حدثنا محمد بن بشار قال حدثنا حرمي قال حدثنا شهد قال اخبرني عمارة بن كلمة عن عائشة رضي الله عنها قالت ولما فتحت خيبر قلنا الان نشرب من التمر. حدثنا الحسن قال यानी खैबर के फतह वहाँ बहुत सारे खजूर के दरख्त थे, इसलिए अब हमें खजूर पेट भरकर खाने को मिलेगी। حدثنا الحسن قال حدثنا قرة بن حبيب قال حدثنا عبد الرحمن بن عبد الله بن دينار عن أبيه عن عمر رضي الله عنه قال ما شمعنا حتى فتحنا خيبر. باب استعمال النبي صلى الله عليه وسلم على أهل خيبر. حدثنا إسماعيل قال حدثني مالك عن عبد المجيد بن سعيد عن سعيد بن المسيب عن أبي سعيد بن الخدري وأبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم استعمل رجلا على خيبر فجاءه بتمر جليل فقال رسول الله صلى الله عليه وسلم كل تمر خيبر هكذا؟ فقال لا والله يا رسول الله إنا لنأخذ الساعين من هذا الساعين والساعين بالثلاثة. فقال لا تفعل بأن جمع بالدراهم ثم ابتع بالدراهم جليلا. وقال عبد العزيز بن محمد عن عبد المجيد عن سعيد بن أبا هريرة رضي الله عنه وأبا هريرة رضي الله عنه حدثه أن النبي صلى الله عليه وسلم بعث أخا بني عدي من الأنصار إلى خيبر فأمره عليها. وعن عبد المجيد عن أبي صالح السماني عن أبي هريرة رضي الله عنه अगर पीछे हो गया क्या छोड़ दिया गया? बाबुल अशातिल लतीफ उससे पहले बाबू मुआमलत नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम अहल खैबर. حدثنا موسى بن اسماعيل قال حدثنا جويرية عن نافع عن عبد الله رضي الله عنه قال أعطى النبي صلى الله عليه وسلم خيبر اليهود أن يعملوها ويزرعوها ولهم شطر ما يسود منها. باب الشاة الذي سمت للنبي صلى الله عليه وسلم को जहर दिया गया यहूदियों ने. رواه عروة عن عائشة رضي الله عنها عن النبي صلى الله عليه وسلم. حدثنا عبد الله بن يوسف قال حدثنا ليث قال حدثنا سعيد عن أبي هريرة رضي الله عنه قال عن أبي هريرة رضي الله عنه لما فتحت خيبر أهديت لرسول الله صلى الله عليه وسلم شاة فيما سمن. باب غزوة زيد بن حارثة رضي الله عنه. حدثنا مسدد قال حدثنا يحيى بن سعيد قال حدثنا سفيان بن سعيد قال حدثنا عبد الله بن دينار عن ابن عمر رضي الله عنه قال अमर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम उसामा रज़ियल्लाहु तआला अन्हु को अमीर बनाया इस लश्कर पर. अला कौम फतअनु फी इमारती फक़ाल इन ततअनु फी इमारती फक़द तअनु फी इमारती अबी मिन क़बली व इन्नल्लाह लक़द काना खलीफan min इमारती व इन काना min अहब्बिन नासि इलैया व इन हाज़ा लमिन अहब्बिन नासि इलैया बअदहु. बाबु उमरतिल क़ज़ाई. ज़करहु अनस रज़ियल्लाहु अन्हु जो उम्रा का था दूसरे साल उम्रा करने के लिए जाएंगे वो उम्रा कज़ा कर रहे हैं. जी ज़करहु अनस रज़ियल्लाहु अन्हु नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम. हदथना अबूदुल्लाह बिन मूसा बिन इस्राईल अन अबी सहाबा बिन बराई रज़ियल्लाहु अन्हु क़ाल तमर नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम फी क़ादति फबा अहलु मक्का यदअu यदखुलु मक्का हत्ता क़ादाहुम अला अन युक़ीमू बिहा सलासata अय्याम फलम्मा कतबु किताब कतबु हाज़ा मा क़ादाना अलैहि मुहम्मदुर रसूलुल्लाह قالوا لا نؤمن بهذا لو نعلم انك رسول الله ما منعناك شيئا ولكن انت محمد بن عبد الله. فقال انا رسول الله وانا محمد بن عبد الله. ثم قال لي علي يا رسول الله. قال علي لا والله لا مخلوق ابدا. فاخذ رسول الله صلى الله عليه وسلم الكتاب وليس يحسن يكتب فكتب هذا ما قال محمد بن عبد الله لا يدخل مكة السلاح الا السيف بالقراب ولا يخرج من اهلها باحد ان اراد ان يتبعه وان لا يمنع من اصحابه احدا ان اراد ان يقيم بها. فلما دخلها ومضى الاجل اتوا عليا فقالوا قل لاصحابك اخرج عنا فقد مضى الاجل فخرج النبي صلى الله عليه وسلم فتبعته ابنة حمزة تنادي يا عمي. अगर हमजा की बेटी हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम के पास आकर या हमने कहकर बिगड़ गई. فتناولها علي فاخذ بيدها وقال لفاطمة دونك ابنة عمك حملتها فاختصم بها فيها علي وزيد وجعفر. قال علي انا اخذتها ولبنت عمي. وقال جعفر ابنة عمي وخالتها تحرم. وقال زيد ابنة أخي فقضى بها النبي صلى الله عليه وسلم بخالتها وقال الخالة بمنزلة الأم. وقال لي علي أنت مني وأنا منك. وقال لجعفر أشباه خلقي وخلقي. وقال لزيد أنت أخونا ومولانا. قال علي ألا تتزوج ابنة حمزة قال إنها ابنة أخي من الرضاعة. यानी हजरत अमीर हमजा और हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने एक बांदी का सोया का दूध पिया है, इस वजह से उनकी बेटी हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम की भतीजी हुई. जी حدثنا محمد بن هارون رافع قال حدثنا سريج قال حدثنا فليح وحدثني محمد بن حسين بن ابراهيم قال حدثني ابي قال حدثنا فليح بن سليمان عن نافع عن ابن عمر رضي الله عنه ان رسول الله صلى الله عليه وسلم خرج معتمرا فحال كفار قريش بينه وبين البيت فنحر هديه وحلق راسه بالحديبيه وقضاهم على ان يعتمر العام المقبل ولا يحمل سلاحا عليه الا سيوفا ولا يقيم الا ما احبه.
فاعتمر من العام المقبل فدخلها فما كان صالحهم فلما أن أقام بها ثلاثا أمروه أن يخرج فخرج. حدثنا عثمان بن ابي شيبه قال حدثنا جرير عن منصور عن مجاهد قال دخلت انا وعروه بن الزبير المسجد فاذا عبد الله بن عمر جالس الى حضرت عائشه ثم قال كم اعتمر النبي صلى الله عليه وسلم ने कितने उम्र के? 4 उम्र के। इसमें हजरत उमर अब्दुल्लाह बिन उमर रज़ियल्लाहु तआला अन्हु से गलत बयानी हो रही थी। हजरत आयशा ने कमरे में सुना और फिर उन्होंने बताया जी। ثم سمعنا استنان عائشه قال عروه يا ام المؤمنين الا تسمعين ما يقول ابو عبد الرحمن ان النبي صلى الله عليه وسلم اعتمر 4 عمر وقالت ما اعتمر النبي صلى الله عليه وسلم عمرة الا وهو شاهده وما اعتمر في رجل قط. حدثنا علي بن عبد الله قال حدثنا سفيان عن اسماعيل بن ابي خالد سمع ابن ابي اوفى رضي الله عنهما يقول لما اعتمر رسول الله صلى الله عليه وسلم سترناه من غلمان المشركين ومنهم ايوب رسول الله صلى الله عليه وسلم. حدثنا سليمان بن حرب قال حدثنا حماد هو بن زيد عن ايوب عن سعيد بن جبير عن ابن عباس رضي الله عنهما قدم رسول الله صلى الله عليه وسلم واصحابه فقال المشركون انه يقدم عليكم وفد وهنه ثم يسرب وامرهم النبي صلى الله عليه وسلم ان يرموا الاشواط الثلاثه यानी उनको मदीना मुनव्वरा के बुखार ने कमजोर कर दिया है। हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम का रमल कर दिखला उनको कि हम में ताकत है अभी जी। وان يمشوا ما بين الركنين ولم يمنعه ان يامرهم ان يرموا الاشواط كلها الا الابقاء عليه. وزاد ابن مسعود عن ايوب عن سعيد بن جبير عن ابن عباس رضي الله عنهما قال النبي صلى الله عليه وسلم هذه الذي استامن قال ارملوا ليرى المشركون قوتهم والمشركون من قبل قواعي كيعان. حدثنا محمد عن سفيان بن عيينة عن عمرو بن عطاء عن ابن عباس رضي الله عنهما قال انما سعى النبي صلى الله عليه وسلم بالبيت وبين الصفا والمروه ليري المشركين قوتهم. حدثنا مسلم بن اسماعيل قال حدثنا وهيب قال حدثنا ايوب عن كلمة عن ابن عباس رضي الله عنهما قال تزوج النبي صلى الله عليه وسلم ميمونة وهو محرم وبنى بها وهو حلال وماتت بسرفة. وزاد ابن اسحاق حدثني ابن ابي نجيح وابان بن صالح عن عطاء ومجاهد عن ابن عباس رضي الله عنهما تزوج النبي صلى الله عليه وسلم ميمونة في عمرة القضاء. باب غزوة موتة من أرض الشام। मुल्क शाम में जॉर्डन जिसको आजकल कहते हैं, वहां पर यह गजवा हुआ था। हुजूर अकबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हजरत ज़ैद इब्न हारिसा रज़ियल्लाहु तआला अन्हु को अमीर बनाकर भेजा था और कहा था कि ज़ैद का इंतकाल हो जाए तो हजरत जाफर और जाफर का हो जाए। तो इस तरीके से ये पूरा वाक़या हुआ था। वो गजवा मूता कहलाता है जी। حدثنا احمد قال حدثنا ابن وهب عن عمرو بن ابي هلال قال واخبرني نافع عن ابن عمر رضي الله عنهما اخبره انه وقف على جعفر يومئذ وهو قتيل فعددت به 50 بين طعنه وضربه ليس من شيء في دبره. قال اخبرنا احمد بن ابي بكر قال حدثنا مغيرة بن عبد الرحمن عن عبد الله بن سعيد بن نافع عن عبد الله بن عمر رضي الله عنهما قال امر رسول الله صلى الله عليه وسلم في غزوه موتة زيد بن حارثة وقال رسول الله صلى الله عليه وسلم ان قتل زيد فجعفر وان قتل جعفر فعبد الله بن رواحة. قال عبد الله كنت في تلك الغزوة فالتمسنا جعفر بن ابي طالب فوجدناه في القتلى ووجدنا ما في جسده بضعا و60 من طعنة ورمية 90 से ज्यादा जख्म, लेकिन एक भी तान जख्म पीठ के पीछे नहीं था, सब सीने पर थे जी। حدثنا احمد بن واقد قال حدثنا محمد بن زيد عن ايوب عن حميد بن هلال عن انس رضي الله عنه ان النبي صلى الله عليه وسلم دعا زيد وجعفر وابن رواحة للناس قبل ان ياتيهم خبرهم وقال اخذ رايه زيد فاصيب ثم اخذ جعفر فاصيب ثم اخذ ابن رواحة فاصيب وعيناه تذرفان حتى اخذ رايه سيف من سيوف الله। हज़रत खालिद इब्न वलीद ने डंडा हाथ में ले लिया और उस वक्त इनको कोई अमीर बनाने वाला नहीं था, लेकिन हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने कहा कि अल्लाह के तलवारों में से एक तलवार ने ले लिया। यही से हज़रत खालिद इब्न वलीद का सैफुल्लाह लक़ब पड़ गया जी। حدثنا قتيبة قال حدثنا عبد الوهاب قال سمعت يحيى بن سعيد قال اخبرتني عمرة قالت سمعت عائشة رضي الله عنها تقول لما جاء قتل ابن حارثة وجعفر بن ابي طالب وعبد الله بن رواحة جلس رسول الله صلى الله عليه وسلم يعرف فيه الحزن. قالت عائشة وانا اطلع من سائر الباب, दरवाजे के फटन से मैं देख रही थी, من شق الباب فاتاه رجل فقال اي رسول الله ان نساء جعفر وقال وذكر بكاءهن فامره ان ينهاهن. قال فذهب الرجل ثم اتى فقال وقد نهيتهن وذكر انه لم يطعنه. قال فامر ايضا فذهب ثم قال فقال والله لقد غلبنا. فزعمت ان رسول الله صلى الله عليه وسلم قال واحفوا في افواههن من التراب. قالت عائشة فقلت ارغم الله انفك فوالله ما انت تفعل. उससे तो होता भी नहीं और हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम को चुप बैठने भी नहीं देता, आकर कहता है। मैंने कहा वो मेरी बात मानते ही नहीं है।
वमा तरक्का रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मिनल अनाई हदसनी मोहम्मद बिन अबी बकर قال حدثنا عمرو بن علي عمر بن علي عن اسماعيل بن ابي خالد عن عامر قال كان ابن عمر اذا حي ابن جعفر قال السلام عليك يا ابن जनाहैन कहते हैं इसलिए कि एक हाथ में झंडा पकड़ा तो दूसरे में झंडा पकड़ा, वो तो दोनों हाथ अल्लाह के रास्ते में शहीद हो गए, तो अल्लाह तबारक व तआला ने उनको जन्नत में पर दे दिए और जिल जनाहैन कहा जाता है। حدثنا ابن عامر قال حدثنا سفيان بن اسماعيل عن قيس بن ابي حازم قال سمعت خالد بن الوليد رضي الله عنه يقول لقد انقطعت في يدي يوم مؤتة تسعة أسياف فما بقي في يدي الا صحيفة يمانية. حدثنا محمد بن المثنى قال حدثنا يحيى بن اسماعيل قال حدثني قيس قال سمعت خالد بن الوليد رضي الله عنه يقول لقد بقي في يدي يوم مؤتة تسعة أسياف وصبرت في يدي صحيفة يمانية. حدثنا عمران بن ميسرة قال حدثنا محمد بن فضيل بن حسين عن عامر عن النعمان بن بشير رضي الله عنه قال اغمي على عبد الله بن رواحة فجعلت اخته عمرة تبكي وجب لها وتلا وكذا وأذن عليه فقال حين افاق ما قلت شيئا الا قيل لي انت كذاك. حدثنا قتيبة قال حدثنا اكثر عن حسين بن شامي عن النعمان بن بشير رضي الله عنه قال اغمي على عبد الله بن رواحة بهذا فلما لم تبكي عليه. باب بعث النبي صلى الله عليه وسلم أسامة بن زيد رضي الله عنهما إلى الخروقات من जुहैना के तरफ अमीर बनाकर भेजा। जी حدثنا عمرو بن محمد قال حدثنا هشام قال أخبرنا حسين قال أخبرنا أبو ديان قال سمعت أسامة بن زيد رضي الله عنهما يقول بعثنا رسول الله صلى الله عليه وسلم إلى الخروقة فصبحنا القوم فهزمناهم ولحقوا أن رجل من الأنصار رجلا منهم فلما غشينا وقال لا إله إلا الله فقال الأنصاري فطعنته بنوحها حتى قتلته. कलमा तो पढ़ लिया, लेकिन कलमा पढ़ने के बाद ये यूं समझे कि शायद जान बचाने के लिए उसने कलमा पढ़ लिया है, इसलिए उसको कलमा पढ़ने के बाद भी उनके ऊपर निजाम लगा दिया, मर गया, वो शहीद हो गया। के पास पहुंचे और कार्रवाई बताई गई, हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इस कार्रवाई को बहुत ज्यादा बुरा समझा और ये कहा कि ऐसा नहीं करना चाहिए था। जब उसने कलमा पढ़ लिया तो उसका महफूज दम हो गया, वो मुसलमान हो गया, तो उसको कत्ल नहीं करना चाहिए था। وقال يا أسامة أقتلته بعدما قال لا إله إلا الله قلت كان متعمدا فما زال يكررها حتى उसामा कह रहे हैं कि ये काश कि मैं आज ही मुसलमान हुआ होता तो कितना अच्छा होता कि मेरे सारे गुनाह माफ हो जाते। حتى تمنيت أني لم أكن أسلمت قبل ذلك اليوم. حدثنا قتيبة بن سعيد قال حدثنا حاتم بن يزيد بن أبي عبد قال سمعت سلمة بن العقيل رضي الله عنه يقول غزوت مع النبي صلى الله عليه وسلم 7 غزوات وخلدت فيما يبعث من البعوث 9 غزوات ومرة علينا أبو بكر ومرة علينا أسامة. وقال عمر بن حفص بن غياث قال حدثنا ابي عن يزيد بن ابي عبيد قال سمعت سلمة رضي الله عنه يقول غزوت مع النبي صلى الله عليه وسلم 7 غزوات وخلدت فيما يبعث من البعث 9 غزوات علينا مرة أبو بكر ومرة أسامة. यानी कभी अबू बकर को हमारा अमीर बनाया जाता था, कभी उसामा। حدثنا ابو عاصم بن الضحاك بن مخلد قال حدثنا يزيد عن سلمة بن العقيل رضي الله عنه قال غزوت مع النبي صلى الله عليه وسلم 7 غزوات وغزوت مع ابن حارثة استعمله علينا. حدثنا محمد بن عبد الله قال حدثنا احمد بن مسعود عن يزيد بن ابي عبيد عن سلمة بن العقيل رضي الله عنه غزوت مع النبي صلى الله عليه وسلم 7 غزوات وذكر خيبر والحديبية ويوم حنين ويوم القرد وقال يزيد ونسيت بقيتهم. باب غزوة الفتح وما بعث حاتم بن ابي بلتعة فتح मक्का का मौका आया رضي الله عنه الى اهل مكة يخبرون بغزو النبي صلى الله عليه وسلم. हजरत हातिब बिन बलता ने जो खत लिख दिया था हजरत अली रज़ियल्लाहु तआला अन्हु पर भेजकर जो मंगवाया गया था, फतेह मक्का का वाकया। जी حدثنا قتيبة قال حدثنا سفيان عن عمرو بن دينار قال اخبرني الحسن بن محمد انه سمع عبد الله بن ابي رافع يقول سمعت علي رضي الله عنه يقول بعثني رسول الله صلى الله عليه وسلم انا والزبير والمقداد فقال انطلقوا حتى تاتوا روضة الخاخ فان بها ضعينة معها كتاب فخذوا منها. قال فانطلقنا تعالى بها خيلنا حتى اتينا الروضة فاذا نحن بضعينة قلنا اخرج الكتاب. قالت وما معي किताब मेरे पास कोई खत नहीं है। فقلنا لتخرجين الكتاب او لنلقين الثياب. अभी हम कपड़े निकाल कर तलाश लेंगे, इसलिए जो हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया तो वो तो झूठ हो ही नहीं सकता, और तू कह रहे कि नहीं है तो तू झूठ बोल रही है। قال فاخرجته من तो फिर उसने अपने बालों के गुच्छे में से निकाला। فاتينا به رسول الله صلى الله عليه وسلم فاذا فيه من حاتم بن ابي بلتعة الى اناس بمكة من المشركين يخبرون ببعض امر رسول الله صلى الله عليه وسلم. فقال رسول الله صلى الله عليه وسلم يا حاتم ما هذا؟ قال يا رسول الله لا تعجل علي اني كنت امرا ملصقا في قريش يقول كنت यानी मैं कुरैश का रहने वाला नहीं हूँ, बाहर का आदमी हूँ, आया हुआ था, वहाँ मेरे लोग भी है। अब उस सूरत में इन लोगों के तो सारे रिश्तेदार हैं,
लेकिन मेरा तो वहाँ कोई रिश्तेदार भी नहीं। तो मैंने समझा कि मैं कुरैश पर जरा इतना एहसान कर दूं कि उनको ये बात की इत्तला कर दूं, ताकि इस मेरे एहसान की वजह से मेरे लोग जो वहाँ पर है उनको वो लोग अजियत ना पहुंचाए। सिर्फ इतना मेरा मकसद था। يقول كنت حليفا ولم أكن من أنفسي وكان من معك من المهاجرين من لهم قرابات يحمون أهليهم وأموالهم فأحببت إن فاتني ذلك वह तो मैंने पसंद किया, فأحببت إن فاتني ذلك من النسب فيه यानी नसब के एतबार से मेरी कोई रिश्तेदारी नहीं है, लेकिन एक एहसान कर दूं ताकि उस एहसान की वजह से वो मेरे साथ अच्छा मामला करें। أن أتخذ عندهم يدا يحمون قرابتي ولم أفعله ابتداء عن ديني ولا بذنب الكفر بعد الإسلام. فقال رسول الله صلى الله عليه وسلم أما إنه قد صدقكم. فقال عمر يا رسول الله دعني أضرب عنق هذا المنافق. فقال إنه قد شهد بدرا وما يدريك لعل الله اطلع على من شهد بدرا. قال اعملوا ما شئتم فقد غفرت لكم. فأنزل الله سورة يا أيها الذين آمنوا لا تتخذوا عدوي وعدوكم أولياء تلقون إليهم بالمودة إلى قوله وقد ضل سواء السبيل. باب غزوة الفتح في رمضان. حدثنا عبد الله بن يوسف قال حدثنا फतेह मक्का हो रही है और ये रमजान में हो रही है। फतेह मक्का बदर में रमजान में हुआ था 17 को, समझना है। और ये फतेह मक्का जो हो रही है वो भी रमजान में हो रही है और सन हिजरी है 8, 2 साल अभी बाकी है जी। قال حدثنا وحيد بن هشام قال اخبرني عبد الله بن عتبة ان ابن عباس رضي الله عنه اخبره ان رسول الله صلى الله عليه وسلم غزا غزوة الفتح في رمضان وقال سمعت ابن المسيب يقول ليس ذلك. وعن عبد الله بن عبد الله يخبرني ان ابن عباس رضي الله عنه قال صام رسول الله صلى الله عليه وسلم حتى اذا بلغ القديدة الماء الذي بين حديد وعصفان افطر فلم يزل مفطرا حتى انصرف الشهر. यानी फिर पूरा महीना हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सफर में इफ्तार किया, रोजा नहीं रखा रमजान का जी। حدثنا محمود قال اخبرنا عبد الرزاق قال اخبرنا معمر قال اخبرنا زهري عن عبد الله بن عبد الله يعني ابن عباس رضي الله عنه قال ان النبي صلى الله عليه وسلم خرج في رمضان من المدينه ومعه 10,000 وذلك على راس 80 سنين على راس 8 سنين على راس 8 سنين 8 साल हो चुके थे हिजरत के। ونصف من مقدمه المدينة فصار هو ومن معه من المسلمين الى مكة يصوم ويصومون حتى بلغ القديدة। रमजान का महीना था, रमजान का महीने में हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम फतेह मक्का के लिए निकल रहे हैं और उस वक्त हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने भी रोजा रखा, सहाबा ने भी रोजा रखा। حتى بلغ القديدة وهو ماء بين عصفان وحديد افطر وافطر। यानी कदीर के बजाने के बाद फिर सफर में रोजा रखना हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने बंद कर दिया। अफ्तर वफ्तरू قال الزهري انما يقبل من رسول الله صلى الله عليه वसल्लम का आखिरी से आखिरी अमल है वो हम ले रहे हैं जी। الاخر فالاخر. حدثنا عن هاشم بن وليد قال حدثنا عبد الله قال حدثنا خالد بن كلمة عن عباس رضي الله عنه قال خرج النبي صلى الله عليه وسلم في رمضان الى حنين والناس مختلفون فصائم ومفطر فلما استوى على راحلته دعا بإناء من لبن أو ماء فوضعه على راحلته وعلى راحلته ثم نظر الناس فقال المفطرون للصوم افطروا. وقال عبد الرزاق قال اخبرنا معمر عن ايوب عن كلمة عن عباس رضي الله عنه قال خرج النبي صلى الله عليه وسلم عام الفتح. وقال حماد بن زيد عن ايوب عن كلمة عن عباس رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم. حدثنا علي بن عبد الله قال حدثنا جرير عن منصور مجاهد عن طاووس عن عباس رضي الله عنهما قال سافر رسول الله صلى الله عليه وسلم في رمضان فصام حتى بلغ عصفانا ثم دعا بإناء من ماء فشرب هذا يريد الناس فأفطر حتى قدم مكة. قال وكان ابن عباس يقول صام رسول الله صلى الله عليه وسلم في السفر وأفطر ومن شاء صام ومن شاء أفطر. باب أين ركز النبي صلى الله عليه وسلم وعليه يوم यानी हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपना झंडा कहाँ गाड़ा फतेह मक्का के दिन। حدثنا عبيد بن اسماعيل قال حدثنا موسى بن هشام عن أبي لما صار رسول الله صلى الله عليه وسلم عام الفتح فبلغ ذلك قريش خرج ابو سفيان بن حرب وحكيم بن حزام। पूरा फतेह मक्का का वाकया मैंने बताया था, याद है फतेह मक्का का वाकया बताया था कि हुजूर अकबर सल्लल्लाहु अलैहि वसल्लम निकले, हजरत अब्बास साथ में थे और इधर अबू सुफियान जो था उनसे मुआहिदा की खिलाफ वर्जी हो गई थी, इस वजह से वो परेशान था। खुद मक्का गया भी लेकिन उनकी बेटी ने भी उनका साथ नहीं दिया, दूसरों ने भी साथ नहीं दिया, वापस आ गया और फिर इसको फिक्र लगा रहा कि कहीं हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम बदला न ले, इसलिए वो मक्का से आने वाले के मुतालिक बाहर निकल कर तलाश। याद आ गया पूरा किस्सा। ने कहा कि हर एक आदमी अपना अपना चूल्हा जलाए। जाहिर बात है कि 1,500 आदमी होंगे
तो 1500 तोला जलेगा तो मैदान में तो पूरा का पूरा जाएगा, आगे आग नजर आएगी जी। فقال أبو سفيان ما هذه لكأنها ميناء عرفة. जैसे कि अरफा का मैदान हो ऐसा लग रहा है ये। فقال بديل بن ورقة ميناء بني عمرو. कहा ये तो सब कबीला है, कहा वो कबीला इतना बड़ा तो नहीं है। فقال أبو سفيان عمرو أقل من ذلك. ये तो उससे तो कम लोग हैं, ये तो बहुत है। فرآه الناس من حرس رسول الله صلى الله عليه وسلم فأدركوهم فأخذوهم وأتوا بهم رسول الله صلى الله عليه وسلم فأصاب أبو سفيان فلما سار قال للعباس احبس أبا سفيان عند حطب الخيل حتى ينظر إلى المسلمين وحبسه العباس فجعلت القبائل تمر مع النبي صلى الله عليه وسلم تمر كتيبة كتيبة على أبي سفيان एक जमात, और अबू सुफियान देख रहे थे और पूछ रहे थे ये कौन सी जमात है, ये कौन सी जमात है। فمرت كتيبة قال يا عباس من هذه؟ قال هذه وفار. قال معي وللوفار. ثم مرت جهينة قال مثل ذلك. ثم مرت سعد بن هبين فقال مثل ذلك. ثم مرت سليم فقال مثل ذلك حتى أقبلت كتيبة لم ير مثلها. قال من هذه؟ قال هؤلاء الأنصار عليهم سعد بن عبادة معه الراية. فقال سعد بن عبادة يا أبا سفيان اليوم يوم الملحمة، اليوم يوم الملحمة، اليوم تستحل الكعبة. فقال أبو سفيان يا عباس حبذا يوم الدمار. ثم جاءت كتيبة وهي أقل الكتائب في رسول الله صلى الله عليه وسلم وأصحابه ورأيت النبي صلى الله عليه وسلم مع الزبير بن العوام. فلما مر رسول الله صلى الله عليه وسلم بأبي سفيان قال ألم تعلم ما قال سعد بن عبادة؟ قال ما قال؟ قال كذا وكذا. وقال كذب سعد ولكن هذا يوم يعظم الله فيه الكعبة ويوم تكسى فيه الكعبة. قال وأمر رسول الله صلى الله عليه وسلم أن تركز